ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئىستراتېگىيە نېمە دەيدۇ پروگراممىمىزدا يەنە يۈز كۆرۈشتۇق. مەن ئابدۇسالام نىياز ئۇيغۇر. قەدىرلىك كۆرۈرمەنلەر، بىز بۇ سان پروگراممىمىزدا يەنە ئىستراتېگىيە مۇتەخەسسىسىمىز دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى بىلەن سۆھبىتىمىزنى داۋاملاشتۇرىمىز. سۆھبىتىمىزنى باشلاشتىن ئاۋۋال دۇنيادا يېقىندا يۈز بەرگەن مۇھىم ۋەقەلەرنى بىرلىكتە ئەسلەپ ئۆتەيلى. ھىندونېزىيەدە 7.7 بال يەر تەۋرىدى. بۇ قېتىملىق يەر تەۋرەشتە يۈزلەرچە كىشىنىڭ قازا قىلغانلىقى بىلدۈرۈلدى. تەيۋەن 2020-يىلى 11-يانۋار ئېلىپ بېرىلىدىغان سايلامدا خىتاينىڭ ئارىلاشماسلىقى ئۈچۈن قانۇن چىقاردى. 2019-يىل 28-دېكابىر نيۇ يورك ۋاقىت گېزىتىدە 500 مىڭغا يېقىن ئۇيغۇر بالىلىرىنىڭ خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن ياتاقلىق مەكتەپكە ئېلىپ كېتىلىپ، ئائىلىسىدىن ئايرىۋېتىلگەنلىكى خەۋەر قىلىندى. خوڭكوڭ خەلقى يېڭى يىلنى نامايىش ئىچىدە كۈتۈۋالدى. ئۇلار نامايىشتا بەش شەرتنى قايتا تەكىتلىدى. خىتاينىڭ خەلقئارادا ئۇيغۇرلارنى يالغانچى قىلىش ئويۇنى، پائالىيەت قىلىۋاتقان تەشكىلات ۋە شەخسلەرگە بولغان ھۇجۇمى بارغانسېرى كۈچەيمەكتە. خىتاي ئاتا-ئانىسى ۋە ئۇرۇق-تۇغقانلىرى ھەققىدە گۇۋاھلىق بەرگەن ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن بىر قىسمىنى تاللاپ، ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنى مەجبۇرىي ئېكراندا كۆرسىتىپ، بىر تەرەپتىن خەلقئارانىڭ كۆزىنى بوياشقا ئۇرۇنسا، يەنە بىر تەرەپتىن ھەرىكەت ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇرلارغا تەھدىت سالماقتا. خىتاي چەت ئەلگە قاراتقان تەشۋىقاتى ئىچىدە رابىيە قادىر خانىمنىڭمۇ بالىلىرى ۋە نەۋرىلىرىدىن بىر قانچە كىشىنى ئېكرانغا چىقىرىپ، كونا ئۇسۇلى بويىچە ئانىسىغا قارشى سۆزلەتتى. 15-يانۋار خىتاي-ئامېرىكا بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمى ئىمزالاندى. روسىيە ئاخباراتلىرىنىڭ خەۋىرىدە ئاشكارىلىنىشىچە، خىتاي نېفىت، تەبىئىي گاز ۋە يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى كەڭ كۆلەمدە روسىيەدىن ئىمپورت قىلغان. بۇ قېتىملىق خىتاي-ئامېرىكا سودا ئۇرۇشىدا روسىيە مەنپەئەتلەندى. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ 3-يانۋاردىكى خەۋىرىدە، شى جىنپىڭنىڭ مەركىزىي ھەربىي كومىتېتى 2020-يىللىق بىرىنچى نومۇرلۇق بۇيرۇقنى ئىمزالاپ، پۈتۈن ئارمىيەگە مەشىق باشلاش سەپەرۋەرلىك بۇيرۇقى ئېلان قىلغانلىقى خەۋەر قىلىندى. سۈرىيەدە ئەسەد ئارمىيەسىنىڭ ھۇجۇمى سەۋەبلىك 2 كۈن ئىچىدە ئىدلىبتىن 13 مىڭ پۇقرا يۇرتىنى تاشلاپ كېتىشكە مەجبۇر بولدى. ئامېرىكا قۇرۇقلۇق ئارمىيەسى تىك توك ئىشلىتىشنى چەكلىدى. 3-يانۋار ئىراننىڭ باش ھەربىي قوماندانى قاسىم سۇلايمانى ئامېرىكا تەرىپىدىن پارتلىتىپ ئۆلتۈرۈلدى. ئىران بۇنىڭغا قارىتا ئامېرىكىنىڭ ئىراقتىكى بازىسىنى بومباردىمان قىلدى. ئامېرىكا تەرەپ ئۇ بازىدا ھېچبىر ئامېرىكا ئەسكىرىگە زىيان-زەخمەت يەتمىگەنلىكىنى بىلدۈردى. بىراق ئىران بۇ قېتىمقى ھۇجۇمدا ئامېرىكىنىڭ 80 ئەسكىرىنى ئۆلتۈردۇق دەپ خەۋەر قىلدى. تۈركىيە لىۋىيەگە ئەسكەر كىرگۈزدى. ئىراق پارلامېنتى ئىراقتىكى چەت ئەل ھەربىي كۈچلىرىنى، بولۇپمۇ ئامېرىكىنىڭ 5200 ئەسكىرىنى ئىراقتىن چېكىندۈرۈشنى تەلەپ قىلدى. بىراق ترامپ بۇنىڭغا قاتتىق ئىنكاس قايتۇردى. BBC خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، خىتايدا يېڭى بايقالغان ۋىرۇس بىلەن يۇقۇملانغانلارنىڭ سانى نەچچە مىڭغا يەتكەن بولۇشىنىڭ مۇمكىنلىكى مۆلچەرلەنگەن. BBC خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، خىتاي ئاخباراتلىرىدا خىتاي نوپۇسى 1 مىليارد 400 مىليوندىن ئېشىپ، دۇنيادىكى نوپۇسى ئەڭ كۆپ دۆلەتكە ئايلانغان. بۇنى خىتاي ئاخباراتلىرى كۈچەپ تەشۋىق قىلغان. 7-يانۋار ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو مۇخبىرلارغا بەرگەن باياناتىدا، ئوتتۇرا ئاسىيا سەپىرىدە ئۇيغۇرلار ۋە خوڭكوڭ مەسىلىسىنى قايتا تىلغا ئالغانلىقىنى بىلدۈردى. 8-يانۋار ئامېرىكا پارلامېنتى خىتاي ئىشلىرى كومىتېتىنىڭ يىللىق دوكلاتىدا خىتاينىڭ ئىنسانىيەتكە قارشى قىلمىشلىرىغا قارىتا پاكىتلار بار دېيىلدى. ئاۋسترالىيەدىكى ئوت ئاپىتى ھازىرمۇ داۋاملىشىۋاتقان بولۇپ، زور تۈركۈمدىكى ھايۋانلارنىڭ ئۆلۈشىنى كەلتۈرۈپ چىقارغان. ئاۋسترالىيە ھۆكۈمىتى قىسقا ۋاقىت ئىچىدە بۇ ئوتنى ئۆچۈرۈشكە ئىمكان يوقلۇقىنى بىلدۈردى. نۆۋەتتە ئوت ئاپىتىدىن كېلىپ چىققان ئىس-تۈتەكلەر ئەتراپتىكى بىرازىلىيە، ئارگېنتىنا قاتارلىق دۆلەتلەرگىمۇ يېتىپ بارغان. 8-يانۋار ئۇكرائىنانىڭ بىر يولۇچىلار ئايروپىلانى ئىران تەرىپىدىن ئېتىپ چۈشۈرۈۋېتىلدى. خىتاينىڭ چاغان كېلىشتىن ئاۋۋال تەڭرىتېغىنىڭ جەنۇبى ۋە شىمالىدا چاغاننى تەبرىكلەش غەيرىي ماددىي مەدەنىيەت مىراسلىرى ئۆرپ-ئادەت كۆرگەزمىسى نامىدا پائالىيەت باشلىغانلىقى خەۋەر قىلىندى. بۇنىڭدا پۈتۈن شەرقىي تۈركىستاندىكى 14 ۋىلايەت، ئوبلاست، شەھەرلەر 316 خىل، 3095 مەيدان يۈرۈشلۈك مەدەنىيەت ساياھەت پائالىيىتى ئۆتكۈزىدىكەن ھەمدە ئومۇمىي قاتنىشىدىغان ئادەم سانى 2 مىليونغا يېتىدىكەن. 11-يانۋار تەيۋەندە ئېلىپ بېرىلىدىغان سايلامدا سەي يىڭۋېن قايتا سايلاندى. تەيۋەن خەلقىنىڭ سەي يىڭۋېننى قوللىشى خىتاينى يەنە بىر قېتىم ئوسال قىلدى. تەيۋەن پىرېزىدېنتى سەي يىڭۋېن BBCنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، تەيۋەن ئەسلىدىنلا ئىگىلىك ھوقۇقىغا ئىگە مۇستەقىل دۆلەت. تەيۋەننىڭ مۇستەقىللىق ئېلان قىلىشىنىڭ ھاجىتى يوق. دۆلەت نامى جۇڭخۇا مىنگو تەيۋەن، دېدى. ئامېرىكىنىڭ ئىرانغا يۈرگۈزگەن جازاسى سەۋەبلىك خىتاينىڭ نېفىت سېتىۋالىدىغان نۇرغۇن شىركەتلىرى چەكلەشكە ئۇچرىغان. گېرمانىيە ئاۋازى تورىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، شى جىنپىڭ بىرمىدە زىيارەتتە بولغان ۋە زىيارەتتىن بۇرۇن زور مىقداردا ئىقتىسادىي ياردەم قىلىدىغانلىقىنى ۋەدە قىلغان. كىشىلىك ھوقۇق تەشكىلاتى دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى باھالاپ چىقىلىدىغان يىللىق دوكلاتىنى 14-يانۋار نيۇ يوركتىكى مەركىزىدە ئېلان قىلدى. بۇ دوكلاتنىڭ ئىسمى خىتاي ھاكىمىيىتى كىشىلىك ھوقۇققا دۇنياۋى تەھدىت دەپ ئاتالدى. قەدىرلىك كۆرۈرمەنلەر، ئەمدى پروگراممىمىزنىڭ ئاساسلىق مەزمۇنىغا نەزەر سالايلى. ئامېرىكا، ئىران بىر مەھەل كەسكىن ۋەزىيەت شەكىللەندۈرۈپ، ئاندىن پەسكويغا چۈشتى. بىر نەچچە كۈندىن بېرى ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى پارتلايدۇ دېگەندەك ۋەھىمە پۈتۈن دۇنيانى قاپلىدى. بەزىلەر ترامپ خاتا قارار چىقاردى دېيىشكىمۇ ئۈلگۈردى. ئىراننىڭ ھەربىي باش قوماندانىنى ئامېرىكا نېمە سەۋەبتىن پارتلىتىپ ئۆلتۈرىدۇ؟ نېمە ئۈچۈن قاسىم سۇلايمانى ئامېرىكىغا ئەڭ چوڭ تەھدىت دەپ قارىلىدۇ؟ قاسىم سۇلايمانىنىڭ ئارقا كۆرۈنۈشىنى بىزگە چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. ئەمدى بۇ سۇلايمانى دېگەن بۇ شەخس مۇشۇ 79دا ئىراننىڭ ئىسلام ئىنقىلابىدىن كېيىن قۇرۇلغان بىر ماۋۇ رېجىمنى قوغدايدىغان مۇھاپىز بىر ئارمىيىنىڭ ئاستىدىكى چەت ئەلدە پائالىيەت قىلالايدىغان بىر ئارمىيە، يەنى قۇدۇس ئارمىيىسىنىڭكى بېشىدىكى ئادەم. بۇلار مۇشۇ ئىراننىڭ سىرتىندا، مىسالغا، يەمەندە، لۈبناندا، ئىراقتا، سۈرىيەدە ئېلىپ بارغان پائالىيەتلەردە ئاساسەن مۇشۇ ئادەم ئەمدى باشقۇرۇپ، پىلانلاپ ۋە ئىجرائات قىلىدۇ ئەمدى. بۇ سۇلايمانىمۇ ئاشۇ ئەبەيمەن دېگەن رايونلاردا ئۆزىنىڭكى تەرەپدارلىرىنىمۇ يېتىشتۈرگەن. لۈبناندا بولسۇن، ماۋۇ ئىراقتا بولسۇن، سۈرىيەدە بولسۇن، ھەتتا يەمەندە بولسۇن. شۇڭلاشقا بۇ شەخس ئامېرىكا ئۈچۈن بىر خەتەرلىك بىر شەخسقا ئايلاندى ئەمدى. بۇنىڭكى ئامېرىكا تەرەپتىن قارايدىغان بولساق، ئەمدى مۇشۇ پىرېزىدېنت ترامپنىڭ ئۆزىنىڭ دېگىنىدەك، بۇ ئادەم مۇشۇ ئامېرىكا شىركەتلىرىگە، ئۇ شىركەتلەردە ئىشلەيدىغان خادىملارغا، ئۇنىڭدىن كېيىن بۈيۈك ئەلچىلىكتە ئىشلەيدىغانلارغا ھۇجۇم قىلىدىغان، سۇيىقەست قىلىدىغان پىلانلىرى بارتى. شۇنىڭغا بۇنى باشتا ئۆلتۈرۈپ، ئەبەقى ئېھتىمال، يەنى خەتەرلىك ئېھتىمالنى ئالدىنى ئالغان بولدى، دەۋاتىدۇ. پەقەت بۇنداق بىر ئۆلتۈرۈش، بۇ بىر جەڭ ئەمەس ئەمدى. جەڭگە ئوخشىمايدىغان بىر جەڭنى باشلاتقاچقا، خەلقئارامۇ بۇنىڭغا باشقىچە قارايدىغانلار بولدى. مىسالغا، ئامېرىكىنىڭكى شېرىك دۆلەتلىرى بولسۇن، يېقىن دۆلەتلىرى بولسۇن، بۇنىمۇ چۈشىنەلمىدى. ترامپ نېمە ئۈچۈن بۇنداق بىر ئىشلارنى قىلىدۇ دەپ. ئەسلىندە يالغۇزلا ھازىرقى دېگەن ئەھۋال ئەمەس، يەنى بۇنىڭكى تېخىمۇ چوڭقۇر ۋە يىراق بولغان سەۋەبلەرمۇ بار دەپ ئويلايمەن. مىسالغا، مۇشۇ سۇلايمانىگە سۇيىقەست قىلماستىن ئەۋۋەل، بىر ھەپتە ئەۋۋەل رۇسىيە، خىتاي ۋە ئىران ھىند ئوكيانۇسىدا بىر ئارمىي مانېۋرانى ئېلىپ بارغان. بۇ نېمە مانا چىقىدۇ دېگەن ۋاقتىدا، 97-يىلىدا ئامېرىكىنىڭ ئاتاقلىق ژېئوپولىتىك مۇتەخەسسىسى بېرېزىنسكىينىڭكى يازغان بىر كىتابى بار. يەنى ياۋراسىيە شاھمات تاختىسى دەيدىغان كىتاب. بۇ كىتابتا ئامېرىكا ئەگەردە ياۋراسىيەدىن قوغلاپ چىقىرىۋەتسە، ئامېرىكا ياۋراسىيەگە ھاكىم بولالمىغاچقا، ئامېرىكىغا مەيدان ئوقۇيدىغان دۆلەتلەر ۋە كۈچلەرنى پەيدا قىلىپ قويىدۇ. شۇنىڭغا بۇ ئامېرىكا ياۋراسىيەگە ساھىب بولۇش لازىم. ئەمما ئامېرىكىغا مەيدان ئوقۇيالايدىغان باشقا، مۇنداق يالغۇز بېشىغا مەيدان ئوقۇيالايدىغان دۆلەتلەر بەك يوق. مىسالىغا، خىتاي بەلكى ئامېرىكىغا قارشى چىقالايدۇ، ئەمما ئۇنچىلىك بىر كۈچكە، يەنى ئامېرىكىنى ۋەيران قىلىدىغان كۈچكە ئىگە ئەمەس. رۇسىيەنى دېسىمۇ مۇشۇنداق بىر ئەھۋال بار. شۇڭلاشقا بۇ رۇسىيە، خىتاي ۋە ئىران ئەگەر بىرلەشكەن تەقدىردە ئامېرىكىنى بۇ رايوندىن چىقىرالايدىغانغا بىر كۆز قاراشنى ئۇ مۇشۇنداق ئوتتۇرىغا قويغان. شۇ ۋاقىتلاردا، 97-يىللاردا تېخى بۇنداق بىر ئەھۋال شەكىللەنمىگەچكە، خەقلەر بەك چۈشىنەلمىدى، ئەمما ھازىر ئەمدى ئاستا-ئاستا چۈشىنىۋاتىدۇ. ئامېرىكا ياۋراسىيە رايوندا رۇس، خىتاي، ئىراننىڭكى بۇنداق بىر ئىستراتېگىيەلىك شېرىك دۆلەت، نېمە، شېرىك بىر قوشۇننىڭ قۇرۇپ چىقىشىنىڭ ئالدىنى ئېلىش. يەنە بىر يىراق بىر سەۋەب بولسا، مۇشۇ نېمە، ماۋۇ ئىسرائىلنىڭكى خەۋپسىزلىكى. ئامېرىكا بۇرۇندىن تارتىپ ئوتتۇرا شەرق سىياسىتىندە، بولۇپمۇ مۇشۇ رايوننىڭكى ئېنېرگىيە بىلەن بەك شۇغۇللىناتتى. ئەمما يېقىنقى مۇشۇ 7-8 يىلدىن بېرى ئامېرىكا ئۆزى مۇشۇ ئېنېرگىيەلەرنى ئىشلەپ چىقىرىپ ۋە چەت ئەللەرگە، باشقا دۆلەتلەرگە ساتالايدىغان ۋە شۇنداقلا مۇشۇ ئېنېرگىيە بازىرىنى كونترول قىلالايدىغان ئاستا-ئاستا مۇشۇ يولغا كىرىۋاتىدۇ. ئۇنداقتا ئوتتۇرا شەرقتىكى ئىككىنچى بىر مەنپەئەتى بولسا ئىسرائىلنىڭكى خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش. بۇ ئىراننىڭكى مۇشۇ 79دا ئىسلام ئىنقىلابىدىن كېيىن مۇشۇ ئىسرائىلنى دۈشمەن قىلىپ كۆرسىتىش ۋە ئىسرائىلغا داۋاملىق تەھدىت سېلىش، مىسالغا، ئىسرائىلنى خەرىتىدىن سىزىۋېتىش لازىم، ئىسرائىلنى يوقىتىۋېتىش لازىم، پەلەستىننىڭ دۆلىتى قۇرۇلۇش لازىم دېگەندەك بۇنداق گەپلەر تەبىئىي بىر ئەھۋالدا ئىسرائىلنىڭكى ئىرانغا قارشى سىياسەتلىرىمۇ بولىدۇ ئەمدى. بۇ سەۋەبتىن تۈپەيلى ئىراننىڭكى سۈرىيە، لۈبنان دېگەن مۇشۇ ئىسرائىلنىڭ قوشنا دۆلەتلەر بىلەن مۇناسىۋىتى يېقىن بولۇشىنى خالىمايدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىسرائىلنىڭكى مەنپەئەتى بىلەن ئامېرىكىنىڭكى مەنپەئەتى، يەنى ئوتتۇرا شەرقتىكى مەنپەئەتى بىر-بىرسىگە ئوخشاپ قالغان بىر ئەھۋال بولىدۇ. يەنى بۇ يەردە ئىراننى ئاجىزلاشتۇرۇپ ۋە ئىسرائىلنىڭكى مىللىي مەنپەئەتىنى قوغداش. يەنە بىرسى بولسا، بۇ 2015تە ئوباما ھۆكۈمىتى بىلەن ئىران ھۆكۈمىتىنىڭ ئارىسىدا ۋە شۇنداقلا قالغان ياۋروپانىڭكى بىر قانچە دۆلەت ۋە خىتايلار بىرلىكتە بىر كېلىشىم قىلغان. يەنى ئىران بۇنىڭدىن كېيىن يادرو قورال ئىشلەپ چىقارمايدۇ. قىينىلىپ قالغان، ئېنېرگىيە جەھەتتىن قىينىلىپ قالغان بولسا، ئامېرىكا، گېرمانىيە، فرانسىيە، رۇسىيە ۋە خىتايدەك دۆلەتلەر ئۇنىڭغا ياردەم قىلىدۇ دەپ. پەقەت ترامپ ھاكىمىيەتكە كەلگەندىن كېيىن بۇنى رەت قىلىۋەتكەن. 2018دە ئەتكەس قىلىۋەتكەن. ۋە ئىراننىڭكى بۇ رايوندىكى تەسىرىنى ئاجىزلاشتۇرۇش ئۈچۈن بۇنى قىلىۋاتىدۇ ۋە ئىرانغا يەنە بىر بېسىم ئىشلىتىۋاتىدۇ. يېڭى بىر كېلىشىم قىلايلى دەپ. ئىران بۇنىڭغا يېقىنلاشمايۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئىراننىڭ بۇ رايوندا تەرەققىي قىلىشىنى يادا كۈچ، نوپۇزنى تىكلەشنى بىر ئالدىنى ئېلىش ئۈچۈن بىر بېسىم ئىشلىتىشنىڭكى بىر ئۇسلۇبى، بىر تاكتىك بولغانلىقىمۇ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ئەسلىدە بۇ ئىراننى بۇ ھالغا ئەكىپ قويغانمۇ ئامېرىكىنىڭ ئۆزى ئەمدى. مىسالغا، ئافغانىستاندىكى تالىبان ھاكىمىيىتىنى يوق قىلغاندىن كېيىن، ئىراننىڭكى شەرقىي دۈشمىنى يوق بولدى. ئىراق ھۆكۈمىتىنى، سادام ھۆكۈمىتىنى يىقىتقاندىن كېيىن، ئىراننىڭكى مۇشۇ غەرب تەرەپتىكى بىر دۈشمىنىمۇ يوقاتقان بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىراننىڭكى ئوتتۇرا شەرقتە يېيىلىپ كېڭىيىشىنى بىر تەھدىت دەپ كۆردى ئامېرىكا. شۇنىڭغا ئىرانغا بىر دەرس بېرىشنىڭكىمۇ بىر نىيىتىندە بار دەپ ئويلايمەن. يەنە بىر سەۋەبمۇ بولۇشى مۇمكىن. 79دا ھەممىمىز بىلىمىز، مۇشۇ ئىراننىڭكى نامايىشچىلار تەھراندىكى ئامېرىكان بۈيۈكئەلچىلىكىگە نېمە، بېسىپ كىرگەن ۋە 53 ئادىمىنى تۇتۇپ، رېھىنغا ئالغان ئەمدى. ئۇ مۇزاكىرە قىلىمىز دەپ ئادەمنى قۇتقۇزالمىدى ئامېرىكا. ئىككى قېتىم بىر ئوپېراتسىيون، يەنى قۇتقۇزۇش ھەرىكىتىنى قىلدى، ئۇنىمۇ قىلالمىدى. ئامېرىكىنىڭكى مۇشۇ مېدىيادا داۋاملى بۇ مەسىلىنى كۈن تەرتىپكە ئەكېلىپ، ئۇ ۋاقتىدىكى ھاكىمىيەتكە ناھايىتى چوڭ بېسىم ئىشلەتكەن. شۇنىڭغا ئامېرىكىلىقلارنىڭكى كۆڭلىدە بۇ ئىران بۇرۇنمۇ بىزنىڭ ئادىمىمىزنى مۇشۇنداق گۆرۈگە ئېلىۋېلىپ قويۇپ بەرمەي، بىزنى خېلى بىر قىيىنچىلىققا تاشلاپ قويغان دەپ. 1980دە ئىران-ئىراق ئۇرۇشى باشلىغاندىن كېيىن ئىران ئەمدى ئامېرىكا بىلەن دۈشمەن بولۇپ، بۇ زىيان تارتىپ كەتمەي دەپ، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا بىلەن بىر كېلىشىم قىلىپ ئادەملىرىنى قويۇۋەتكەن. يەنى بۇ تارىخىي بىر ئۆچمەنلىكمۇ بۇ يەردە كۆرۈنىدۇ. 1988دىمۇ ئامېرىكا ئىراننىڭكى بىر ئايروپىلانىمۇ چۈشۈرگەن. بۇ ۋاقتىدىمۇ بىر جىددىيەت پەيدا بولغان. يەنى ئەسلىندە ئامېرىكا بىلەن ئىران ئارىسىندىكى بۇ زىددىيەت، يەنى كېيىنكى مۇشۇ 50-60 يىلدىن بېرى داۋاملىق بىر دۈشمەنچە بىر-بىرسىگە داۋاملىق مۇشۇنداق قارشى چىققان بىر ئەھۋال بار. يەنى يىغىپ كەلگەن چاغدا سۇلايمانىنى ئۆلتۈرۈشىندە ھەم قىسقا مۇددەتتىكى مەنپەئەتمۇ بار، ھەمدە يىراق مەنپەئەتلىرىمۇ بار. يەنى مۇرەككەپ بىر مەسىلە ئەمدى. قاسىم سۇلايمانى مەخپىي سەپەر قىلغان بولسىمۇ، ئامېرىكا ئىستىخباراتى ئۇنى تېپىۋالغان. ئامېرىكىنىڭ بۇ قېتىملىق ھەرىكىتى دۇنياغا، شۇنداقلا خىتاي ۋە خىتايغا ئوخشاش مۇستەبىت دۆلەتلەرگە ۋە ئۇنىڭ ھاكىمىيەت بېشىدىكى رەھبەرلىرىگە كۆرسەتكەن بىر سىگنالمۇ قانداق؟ بەلكى بۇ ئوچۇق بولمىسىمۇ، ئەمدى مۇشۇنداق چۈشەنگىلى بولىدۇ، يەنى مۇشۇنداق بولۇشى مۇمكىن دەپ. ئامېرىكىنىڭكى ئىستىخبارات تەشكىلاتى دۇنيادا ئەڭ كۈچلۈك تەشكىلاتنىڭ بىرى ئەمدى، بېشىدا ئەمدى. ئۇنىڭدىن قالسا، مىسالغا، ئىسرائىلنىڭكى موساد تەشكىلاتىمۇ كۈچلۈك، ئوتتۇرا شەرق ھەققىندە ئىستىخبارات مەلۇماتىمۇ خېلى كۆپ بار ۋە ئېنىق ۋە راست مەلۇماتلار بىلەن شۇغۇللىنىدۇ. شۇنىڭغا بۇ ئامېرىكا بىلەن ئىسرائىلنىڭ ئارىسىندىكى ئىستىخبارات ھەمكارلىقىمۇ بۇ يەردە بىر رول ئوينىدى دەپ ئويلايمەن. مەنچە، سۇلايمانىنى ئەڭ ئاز دېگەندە 6 ئايدىن 8 ئايغىچە تەقىب قىلغان گەپ دەپ ئويلايمەن. شۇنىڭغا بۇنىڭكى 8 ئاي، 6 ئايدىن بېرى نېمە ئىش قىلىۋاتىدۇ، نەگە بېرىۋاتىدۇ، نەگە كېلىۋاتىدۇ دەپ ھەر زامان پايلاپ ۋە مۇشۇنى تەقىب قىلىپ يۈردى دەپ ئويلايمەن. ئەمما قارار بېرىلمىگەن. شۇنىڭغا ماڭا قېتىم ئەمدى مۇشۇ پۇرسەتتە ئۆلتۈرۈۋېتەيلى دەپ بىر قارار ئالغان گەپ. شۇ مۇشۇ پۇرسەتتە بۇنى ئىجرا قىلغان بولدى ئەمدى. بىرىنچى باسقۇچلۇق ئامېرىكا-خىتاي سودا كېلىشىمى ئىمزالاندى. بۇ سودا كېلىشىمىنىڭ مەزمۇنىغا قارىغاندا، خىتاي بىلەن ئامېرىكىنىڭ قايسىسى پايدا ئالىدۇ؟ مۇشۇ كېلىشىم بىلەن ئەمدى ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى ياخشىلىنىشقا قاراپ يۈزلىنىدۇ دەپ قاراش توغرىمۇ؟ مەنچە بۇ توغرا بولمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇ بىرىنچى باسقۇچلۇق بۇ كېلىشىم ئەسلىندە چوڭ بىر مەسىلىنىڭكى ئاسان ھەل بولىدىغان قىسمىنى ھەل قىلىشقا تىرىشتى. يەنى بۇ تەكلىپنى مۇشۇ خىتاي تەرەپتىن كەلگەن. خىتاينىڭكى تەكلىپى ئەمدى بۇ مەسىلە بەك چوڭ مەسىلە. شۇنىڭغا بۇنى ئۈچكە بۆلۈپ، باشتا ئاساننى قىلايلى، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ھال ئاسانلىقنى قىلايلى، ئەڭ ئاخىرىدا قىيىن بولغاننى قىلايلى دەپ تەكلىپ قىلدى ئەمدى. بۇنداق قىلغاندا، مىسالغا، ئاسان ھەل بولىدىغاننى چاققان نەتىجە ئالغىلى بولىدۇ. شۇڭلاشقا بۇدا چاققان نەتىجە ئېلىنغان بولدى ئەمدى. ئەسلىندە بۇ نەچچە يىلدىن بېرى ئامېرىكىنىڭكى خىتايغا بېسىم ئىشلىتىۋاتقان، مىسالغا، ئەقلىي مۈلكىيەتنىڭكى قوغداپ قېلىشى، ئامېرىكىنىڭكى تېخنولوگىيەنى ئوغرىلاپ ئېلىپ كەتمەسلىكى دېگەندەك. بۇلار بۇرۇندىنلا بار، بۇرۇندىنلا بېسىم ئىشلەتكەن، ئەمما بۇداقى نېمە كېلىشىمدىمۇ بۇلارمۇ بار ئەمدى. يەنى ئاسانلا ھەل بولىدىغانلارنى بىر ھەل قىلايلى. بۇ يەردە بىرىنچى باسقۇچتا ھەل قىلىشنىڭكى تەس بولغان بىر قىسمى بولسا، مۇشۇ كېلىشىمنى قانداق ئىجرائات قىلىدۇ ۋە قانداق ئىجرائات قىلىندى، بۇنى تەقىب قىلىش ئۈچۈن بىر كومىتېتنىڭكى قۇرۇلۇپ چىقىشى. ھەمدە بۇ كومىتېت قۇرۇلغاندىن كېيىن، كېلىشىمدىكى ماددىغا قاراپ بىردىن-بىردىن تەقىب قىلىپ، ئەمدى بۇنى بىر دوكلات قىلىپ، ھەر ئىككى دۆلەتكە سۇنۇش توغرا كېلىدۇ. بەزى يەرگە كەلگەن چاغدا ئەمدى خىتاي بۇنى ئىجرا قىلالمىغاچقا، ئامېرىكا بەلكى بۇنىڭغا يەنە بېسىم ئىشلىتىدۇ. يەنى بىرىنچى باسقۇچتىكى كېلىشىمگە قاراپ دەۋاتىمەن. ئەمدى تېخى ئىككىنچىسى بار. ئىككىنچىدە تېخىمۇ قىينىلىدىغان ئەھۋاللار بار. ئۈچىنچىسىندە تېخىمۇ قىينىلىدىغان ئەھۋال بار. بولۇپمۇ ئۈچىنچىسىندە شۇ نەرسە بار. يەنى خىتاينىڭكى ئىقتىسادىي مۇناسىۋەتلەر، ھەمكارلىقلار ۋە تىجارىي مۇناسىۋەتلەر چوقۇم مۇشۇ خەلقئارانىڭكى قائىدىلىرىگە قاراپ ئىش قىلىش لازىم. ۋە بۇنى قىلىش ئۈچۈن خىتاينىڭ ئىچىدە سىياسىي، ئىقتىسادىي، قانۇن، جەمئىيەت خاراكتېرلىك بۇ تۈزۈمنىڭ ھەممىسى ئۆزگىرىش لازىم. ئەگەردە خىتايدا بۇ خىل نەرسىلەر، بۇ ھازىر مەن ساناپ ئۆتكەن بۇ ساھەلەردە ئۆزگىرىش بولغان ۋاقتىدا يادا ئىسلاھاتنى ئېلىپ بارغان تەقدىردە، كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىمۇ بىراز قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالىدۇ. ئۇنداقتا خىتاي نېمە ئۈچۈن بۇنداق ئۈچكە بۆلۈپ تەكلىپ قىلىدۇ دېگەندە، ئەسلىدە خىتاي بۇ مەسىلىنى سوزۇپ، تارتىپ، مۇشۇ ۋاقىتقا تاشلاپ بېرىپ، بىرسى مۇشۇ ۋاقىت ئۇزىغانسېرى بەزى مەسىلىلەر، نېمە، كۆرۈنمەس بولۇپ قالىدۇ. بەزى مەسىلىلەر ھېلىقى ۋاقىت ئۇزىغانسېرى يوقاپ كېتىدىغان ئەھۋال بار. ئىككىنچىسى، مۇشۇ ترامپنىڭكى سايلىمىغىچە ئازراق بىر نېمە، بىر ۋاقىت بېرەيلى ياكى بۇ بەك، بېسىم بەك كۈچلۈك بولغاچقا، بۇنىڭغا بىر جاۋاب بېرىشكە مەجبۇر قالغاچقا، ما ئاسان توختايدىغان بىر قىسىمنى بۇ كېلىشىم بىلەن ھەل قىلايلى دېگەن بولسا كېرەك. يەنى يىغىپ كەلگەن چاغدا بىر تاكتىك جەھەتتىن بۇ مەسىلىنى ھېلىقى ئۇزىتىش. كېيىن ترامپ بارمۇ، يوقمۇ، يەنە بىر ئامېرىكان پىرېزىدېنتى كەلگەن چاغدا يەنە بىر يېڭى بىر نەرسە بىلەن شۇغۇللىنىمىز، يەنە يېڭى بىر كېلىشىم، يەنە بىر نەرسە دەپ، بۇ ئىشنى ھېلىقى، نېمە، سوزۇپ تارتىپ، ئۇزىتىپ قىلغىلى بولىدۇ. چۈنكى خىتاينىڭكى مەيلى مۇشۇ سۈنزى ئۇرۇش سەنئىتى بولسۇن، مەيلى كۇڭزىنىڭ ئىدىيەلىرى بولسۇن، دائوئىزمنىڭ ئىدىيەلىرى بولسۇن، ھەممىسى مۇشۇ يۇمشاقلىق بىلەن قاتتىقلىقنى يېڭىش دېگەن بىر ئېڭى بار بۇلاردا. شۇنىڭغا بۇ خىل ئۇسلۇب بىلەن، يەنى يۇمشاق بىلەن قاتتىقنى يېڭىش ئۇسلۇب بىلەن ئەسلىدە بۇ كېلىشىمنى ئۇزىتىۋاتىدۇ. بۇ يەردە ئەمدى كىم قازاندى، كىم قازانمىدى دېگەن ۋاقتىدا ئەمدى ئومۇمىي جەھەتتە تىجارىي ئۇرۇشلاردا ھەر ئىككى تەرەپ بەك قازىنىپ كېتەلمەيدۇ. ھەممىسىدە ئازراق بىر زىيان بولىدۇ. زىيان تارتقاچقا بۇ كېلىشىمغا ئىمزا قىلالايدۇ ئەمدى. ئەمدى كىم كۆپرەك تارتتى، كىم ئازراق تارتتى دېگەن ۋاقتىدا ئەمدى پايدىسى ئەمدى ئامېرىكىغا بىراز پايدىسى بولدى. مىسالغا بۇ 22 ئاي ئەۋۋەل بۇ ئىشنى ترامپ باشلىغان ۋاقتىدا، مۇشۇ خىتاي تەرەپنى بىر 50 مىليارد ئەتراپتىكى بىر مال، ئارتۇق مال سېتىپ ئېلىشىنى نېمە قىلغان، بېسىم ئىشلەتكەن. خىتاي ئۇ ۋاقتىدا قاتتىق چىققان بۇ ئامېرىكىغا قارشى. پوزىتسىيەسى بەك قاتتىقتى. ھەممىمىز بىلىمىز ئۇ ئەھۋالنى. خىتاي ھۆكۈمىتى بۇ مەسىلىنى بىر غۇرۇر مەسىلىسىگە ئايلاندۇردى. يەنى تىجارىي كېلىشمەسلىك، بۇ سودا كېلىشمەسلىك نورمال بىر ئەھۋال ئەمدى. نۇرغۇن دۆلەتلەرنىڭ ئارىسىدا بار. ھەتتا بىر مىللەتنىڭ ئىچىدىمۇ بار. ھەتتا قەشقەرنىڭ مال بازىرىدىمۇ بۇنداق كېلىشمەسلىكلەرمۇ بار. مەسىلە قانداق كېلىشىپ، قانداق ھەل قىلىشتى. ئەمما خىتاي بۇنى بىر غۇرۇر مەسىلىسى. يەنى ئامېرىكا بىزنى بوزەك قىلىۋاتىدۇ. بىز دۇنيانىڭ ئىككىنچى كۈچ تۇرساق، بىزگە ھۆرمەت قىلماي، بىزنىڭكى مۇشۇ ئىناۋىتىمىزنى ھۆرمەت قىلماي مۇشۇنداق قىلىۋاتىدۇ دەپ، ئانداق بىر تەرەپكە ئايلاندۇردى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا بۇ سودا ئۇرۇشى بىلەن بىرلىكتە، ئۇنىڭدىن كېيىن بۇ تېخنولوگىيە جەھەتتىكى ئۇرۇشنىمۇ باشلىغان. بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك باشقا ساھەلەردە، مىسالغا خەۋپسىزلىك ساھەلەردىمۇ، ئىنسان ئايرى قارايمەن دېسىمۇ، مۇشۇ جەنۇبىي خىتاي دېڭىزىدىكى مەسىلىلەرمۇ مۇشۇ تىجارەت، سودا ئۇرۇشى بىلەنمۇ باغلانغان. ئەسلىدە ھەممىمىز ياخشى بىلىمىز، بۇ تارىختىمۇ نەچچە قېتىم بولغان، يېڭى يېتىشىپ كەلگەن يادا يېڭى يۈكسىلىپ كەلگەن بىر كۈچ مەۋجۇت بولغان ئەڭ چوڭ كۈچكە مەيدان ئوقۇيدۇ دەيدىغان بىر تارىخىي جەھەتتىن بىر تەجرىبە بار. ئامېرىكىنىڭكى بىر مۇتەخەسسىسى بۇنىڭ كېيىنكى 500 يىلنىڭ ئىچىدە مۇشۇنداق يېڭى يۈكسىلىپ چىققان كۈچ مەۋجۇت بولغان ئۇ ھېگېمونىيە كۈچكە مەيدان ئوقۇغانلىقىنى تېپىپ چىقىپ، 16 قېتىم بوپتۇ. 16 قېتىمنىڭ ئىچىدە 12 قېتىم قان بىلەن، جەڭ بىلەن تۈگەپتۇ. يالغۇزلا تۆت قېتىم ئەمدى مۇزاكىرە بىلەن كېلىشىپ ھەل قىپتىكەن. شۇنىڭغا بۇ ئامېرىكىنىڭكى مەيلى سىياسىي مەدەنىيىتى، دىپلوماسىي ۋە شۇنداقلا جەمئىيەت، دىنىي ئېتىقاد دېگەندەك ھەر جەھەتتىن خىتاي بىلەن ئوخشىمايدۇ. بۇ ئوخشىماسلىقلا مۇشۇ تارىختا كۆرگەندەك جەڭ بولۇشنىڭكى ئېھتىمالىنى يۈكسەلتىدۇ ئەمدى. ئەمدى ئىككى دۆلەت جەڭ قىلامدۇ دېگەن مەسىلە كەلگەن چاغدا نۇرغۇن مۇتەخەسسىسلەر بۇنداق دېمەيۋاتىدۇ. چۈنكى ھەر ئىككى دۆلەتتە بىر-بىرسىنى ئۇرالايدىغان روكېتىلار بار. ئۇ روكېتنىڭكى بېشىغا ئەگەردە يادرو بومبالارنى تاقاپ ماڭغۇزىدىغان بولسا، ھەر ئىككى دۆلەتكە قاتتىق زىيان بېرەلەيدۇ. بۇ خۇددى ئۆز ۋاقتىدا بۇ شۇ ئاتوم بومبىنىڭكى ئىجادىدا فىزىكا جەھەتتە چوڭ تۆھپە قوشقان ئاينشتاين، يەنى ئالىم ئاينشتاينغا سورىغاندەك، ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى قانداق بولىدۇ دېسە، مەن ئۈچىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ نېمە بولغانلىقىنى بىلەلمەيمەن، ئەمما تۆتىنچى دۇنيا ئۇرۇشىنى بىلەلەيمەن دەپ جاۋاب بەرگەن. ئەمدى سورايدىغۇ، تۆتىنچى دۇنيا ئۇرۇشى قانداق بولىدۇ دېسە، ھەممە ئادەم شۇ كالتەكلەر بىلەن ئوتتۇرىغا چىقىدۇ دەيدۇ. يەنى ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى پۈتۈن ئىنسانلىقلارنى يوقىتالايدىغان بىر ئەھۋال بار. بۇ جەھەتتىن دېگەندە ئىككى دۆلەت بىر-بىرسى بىلەن توپيەكۈن. بىز تارىختا كۆرگەن ئىككى دۆلەت ھەم ئادىمى بىلەن، مىللىتى، كۈچى بىلەن، خەلقى بىلەن ئۇرۇشىدىغان ئەھۋال بولمايدۇ. ئەمما رايوندا خىتاينىڭكى قوشنا دۆلەتلەر خىتاي بىلەن توقۇنۇشۇپ قالغان چاغدا ئامېرىكا ئۇ دۆلەتلەرنى قوللاپ تۇرۇپ، يا-دا ھازىرقى بىر مودا بولغان بىر گەپ بار، ۋاكالەت. يەنى مېنىڭ ئۇرۇشۇمنى سەن ئۇرۇشۇپ بەر دېگەندەك مۇشۇنداق ئۇرۇشلار بولۇشى مۇمكىن ئامېرىكا ۋە خىتاينىڭ ئارىسىدا. ئەمما بۇ تىجارىي، بۇ سودا ئۇرۇشى بۇنىڭكى بىر باشلىنىشى دەپ ئويلايمەن. ۋە ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى بۇ زىددىيەت بۇنىڭدىن كېيىن تۈگىمەس بىر زىددىيەتكە ئايلىنىدىغاندەك تۇرىدۇ بۇ. شۇنىڭغا بىر كۈنى بۇ مۇناسىۋەتلەر ياخشى بولۇپ قېلىپ، بىر كۈنى يەنە يامان بولۇپ قېلىپ، مۇشۇنداق ئىلگىرىلەيدۇ دەپ ئويلايمەن. ئانالىزچىلار خىتاي بۇ كېلىشىمنى ئىمزالاش ئارقىلىق ئارام ئېلىش پۇرسىتىگە ئېرىشتى دېيىشتى. بۇنى بىز قانداق چۈشىنىمىز؟ ئۇنىڭ دېگىنى توغرا. چۈنكى خىتايمۇ شۇ ئاشۇنداق بىر راھەت بىر ۋەزىيەتنى يارىتىش ئۈچۈن بۇنى قىلدى دەپ ئويلىساق بولىدۇ. ئەمدى بۇ خىتاي بۇ كېلىشىمنى قىلغاندىن كېيىن بىر مەقسەتلەرگە ئېرىشىش لازىم. خىتاينىڭكى ئىقتىسادى ھازىر تەرەققىياتى ئاستىلىشىپ قالدى. ۋە سىرتقا ساتقان ماللارنىڭكى رەقەملىرىمۇ ئازىيىۋاتىدۇ. يەنى ئېكسپورت نېمىلىرى، سان سىفىرلىرىمۇ چۈشۈۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئامېرىكا بىلەن بولۇۋاتقان بۇ زىددىيەتنى يۇمشىتىپ تۇرۇپ، ئىقتىسادنى كۈچلەندۈرۈش بۇلارنىڭكى بىرىنچى شەرت بولۇپ قېلىۋاتىدۇ. ئىككىنچىسى، مۇشۇ پەيتتە ئامېرىكا بىلەن تېخى ئىككىنچى قەدەملەردە مۇشۇ تېخنولوگىيە مەسىلىلەرنىمۇ مۇزاكىرە قىلىدىغانلار بار. يەنى ئەقلىي مۈلكىيەتنىڭكى ئىجرائات مەسىلىلەرنىمۇ تالاش-تارتىش قىلىدۇ. ھازىر مۇشۇ بىرىنچى قەدەمدىكى يۇمشاتقان بۇنداق بىر ئەھۋالدىن، بۇ ۋەزىيەتتىن پايدىلىنىپ، ئۆزىنىڭكى مۇشۇ تېخنولوگىيە، مۇشۇ كۈچىنى، كاپاسىتېسىنى كۈچلەندۈرۈشكە تىرىشىدۇ. يەنە بىرسى مۇشۇ، بولۇپمۇ مۇشۇ شەرقىي ئاسىيا تەرەپتە ئامېرىكىغا تاقابىل تۇرالايدىغان بىر ئارمىيەنى، يەنى تېخنولوگىيە كۈچى بىلەن بۇ بەزلەنگەن يادا كۈچلەندۈرگەن بىر ئارمىيەگە ئېھتىياج بار نېمە، خىتاينىڭ. شۇنىڭغا خىتاي مۇشۇ يۇمشىغان بىر ئەھۋالدىن پايدىلىنىپ، بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ئەبەقى مەن دېگەن ئۈچ ساھەدە ئۆزىنى كۈچلەندۈرۈشكە تىرىشىدۇ ۋە ئىككىنچى باسقۇچتىكى مۇزاكىرىگە كەلگەن چاغدا كوزۇرلىرى كۈچلۈك بولۇشى لازىم. يەنە بىر مەسىلە ئەمدى تايۋان، خوڭكوڭ ۋە ئۇيغۇر مەسىلىسىنىمۇ بىر تەرەپ قىلىش لازىم ۋە ئامېرىكىنىڭ قولىغا بۇنى كوز قىلىپ بەرمەسلىك لازىم دەپ ئويلايدۇ ئەمدى. شۇنىڭغا تايۋان مەسىلىسىنى ھەل قىلىش بىراز قىيىن بولدى. بۇداقى سايلامدىن كېيىن بۇ باشقا بىر ۋەزىيەت بولدى. يەنى خىتاينىڭ بېسىمى تايۋاندا ئىشقا يارىمىغانلىقىنى كۆردۇق. خوڭكوڭ مەسىلىسىنىمۇ بۇلتۇر 3-ئايدىن بېرى تېخى بۇنى ھەل قىلغىنى يوق. ۋە بەزى سىياسەت جەھەتتىن بۇنىڭغا بىر تاۋىز بېرىلدى، يەنى مۇداھالە قىلالمىدى. ئەمدى بۇ ئۇيغۇر مەسىلىسىگە كەلسەك، ئۇيغۇر مەسىلىسىنى بۇنداق خەلقئاراۋى بىر مەسىلىگە ئايلىنىدىغانلىقىنى ۋە دۇنيادا نۇرغۇن دۆلەتلەر بۇ مەسىلىنى، يەنى ئۇيغۇر مەسىلىسىگە ھېسداشچىلىق بىلدۈرىدىغانلىقىنىمۇ بىلەلمەي قالدى. ۋە دۇنيا دۆلەتلىرى ئۇيغۇرنى دەپ بىر تەرەپ 23، بىر تەرەپ 53 دەپ مۇنداق ئايرىلىدىغانلىقىنىمۇ بىلمىدى. ئەڭ مۇھىمى، خىتاينىڭكى ئوبرازى ھازىرقى مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، تايۋان مەسىلىسى بىلەن بىرلىكتە بۇزۇلدى. بۇ بۇزۇلغان ئوبرازنى تۈزىتىش خىتاي ئۈچۈن ناھايىتى ئۇزۇن بىر يىلغا ئېھتىياج بار. يەنى ۋاقىتقا ئېھتىياج بار. شۇنىڭغا خىتاي مۇشۇ ئوبرازنى تۈزىتىش ۋە ئەۋەلقى مەن دېگەن مەسىلىلەرنى ھەل قىلىش ئۈچۈنمۇ تىرىشىدۇ ۋە ئامېرىكىنىڭ قولىغا بىر كوزۇر بەرمەيلى دەپ تىرىشىدۇ ۋە ئۇيغۇرلارغا قارىتىمۇ بىر باشقا بىر ئۇسلۇب بىلەن داۋاگەرلەرنى ۋە داۋا قىلىۋاتقان تەشكىلاتلارنى ئاجىزلاشتۇرۇشقا، لىدەرلىرىنى مۇشۇ ئېتىبارسىزلاشتۇرۇشقا ۋە بولماي قالسا بۇلارغا قارشى ھەم سۆزدە، ھەم بۇ ئىجرائاتتا بۇلارغا سۇيىقەست قىلىش. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئۇيغۇر تەشكىلاتلار تەبىئىي بۇنىڭ تەدبىرىنى ئېلىش لازىم. بۇلتۇر بىز 10-ئايدا گوللاندىيەدە ئېچىلغان تۆتىنچى ئىستراتېگىيە مۇھاكىمە يىغىنىدىمۇ بۇنى مۇزاكىرە قىلغان، بۇمۇ بىر تېما بولغان. ئەمما ئەپسۇسكى، بۇ تېمىنى مۇزاكىرە قىلىپ نەچچە ئايدىن كېيىن بۇنداق ئەھۋاللار پەيدا بولۇشقا باشلىدى. شۇنىڭغا بۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى بۇ جېدەللەر ئايلىنىپ كېلىپ يەنە بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا مۇناسىۋىتىندە بەك يېرى بولمىغان ياكى بۇ ئالاھىدە بولمىغان مەسىلىلەر، مىسالغا، ئۇيغۇر مەسىلىسى، تىبەت مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسىدەك مەسىلىلەرمۇ چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتكە تەسىر قىلىشقا باشلىدى. يەنى ئۇيغۇر مەسىلىسى تېخىمۇ خەلقئاراۋىلىشىشقا قاراپ مېڭىۋاتىدۇ ۋە بۇ خەلقئارانىڭكى چوڭ مەسىلىسىنىڭ بىرى بولۇشىغا بىر مۇستەھكەملىك بىر ئەھۋالنىمۇ پەيدا قىلىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن خىتاينىڭ ئىشى تېخىمۇ قىيىن بولىدۇ. ئەگەر خىتاي مۇشۇ ھازىرقى سىياسەتنى ئېلىپ بارىدىغان بولسا، ئەبەي مەن دېگەن مەسىلىلەرنى ھەل قىلالمايدۇ. شۇنىڭغا بۇ خىتايلار بەلكى مۇشۇ 2020دە، پاردون، 2022دە بۇ 20-كوممۇنىست پارتىيىنىڭكى قۇرۇلتايى ئېچىلىدۇ. ئاشۇ ۋاقتىدا بىر ئەھۋاللار مەيدانغا كېلىشى مۇمكىن. بولۇپمۇ مۇشۇ 2022گە كەلمەي تۇرۇپ، كۈزگە قاراپ، يەنى 2021نىڭكى كۈزىندە بەلكى مۇشۇ بەزى ئىشارەتلەرنى كۆرەلەيمىز. ئەگەر خىتاي يەنە مۇشۇ مەۋجۇت يولى بىلەن، يەنە مۇشۇ شى جىنپىڭ بىلەن ماڭىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا خىتاينىڭكى ئىشى تېخىمۇ چاتاق بولىدۇ. ئۇ ۋاقتىدا دۇنيانىڭكى تەڭپۇڭلۇقلارمۇ كۆپ ئۆزگىرىدۇ. ئەبەقى مەن دېگەن ئۇيغۇر، تىبەت، خوڭكوڭ، تايۋان مەسىلىلەرمۇ باشقا بىر خىل ستاتۇگە، باشقا بىر سالاھىيەتكە ئېرىشىشنىڭكى ئېھتىمالىمۇ بار دەپ ئويلايمەن. خىتاي روسىيەدىن ئېكسپورتنى كۆرۈنەرلىك كۆپەيتكەنلىكى روسىيە ئاخباراتلىرىدا ئېلان قىلىندى. بۇ قېتىمقى سودا كېلىشىمىنىڭ ئەمەلىيلىشىش ئېھتىماللىقىغا كۆزەتكۈچىلەر گۇمان بىلەن قاراۋاتىدۇ. سىزچە، خىتاي، روسىيە، ئامېرىكا مۇناسىۋەتلىرى بۇنىڭدىن كېيىن قانداق تەرەققىي قىلىشى مۇمكىن؟ ئامېرىكا ياكى مۇشۇ غەرب، ياۋروپا دۆلەتلەر، ناتولار روسىيەگە ئېلىپ بېرىۋاتقان بۇ بېسىم، دىپلوماسىيە، سىياسىي، ئىقتىساد، ئارمىيە جەھەتتىكى بۇ بېسىم داۋاملىق قىلىدىغان بولسا، روسىيە بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى، يەنى بۇ يېقىنلىق مۇناسىۋىتى داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما بۇ ئىككى دۆلەتنىڭكى ئارىسىدا بەزى مەسىلىلەردە ئورتاق كۆز قاراشلىرى بار، بەزى يەردە ئورتاق كۆز قاراشلار يوق. مىسالغا، غەربلىكلەرنىڭكى بېسىمىگە قارىتا بۇلار ھەمكارلىق قىلالايدۇ. ئەمما مۇشۇ خىتاينىڭكى يېڭى يىپەك يولى مەسىلىسى بار. بۇ ئوتتۇرا ئاسىيادىن، شەرقىي تۈركىستاندىن، ئوتتۇرا ئاسىيادىن تۈركىيەگىچە بولغان بۇ تاش يول، تۆمۈر يول بولسۇن، بۇ ئەسلىدە روسىيەنىڭكى 19-ئەسىرنىڭ ئاخىرلىرىدا قۇرغان بىر ترانس سىبىرىيە تۆمۈر يولى بار. ئەسلىدە بۇ تۆمۈر يول ئاسىيا بىلەن ياۋروپانى باغلىغان بىر تۆمۈر يولدى. ھازىر خىتاي باشقا بىر يولنى ئېچىپ قىلغاندىن كېيىن، رۇسىيەنىڭكى مەنپەئەتىگىمۇ توغرا كەلمەيدۇ. خىتاينىڭ ئوتتۇرا ئاسىيادا بارغانسېرى نوپۇز قازانغانسېرى، بۇمۇ رۇسىيەنى راھەتسىز قىلىدۇ. ھەمدە رۇسىيە بۇرۇندىن تارتىپ مۇشۇ ئۆزىنىڭكى يىراق شەرق رايونلىرى دەيلى، سىبىرىيە ۋە ئۇنىڭدىنمۇ يىراق شەرق تەرەپتىكى تەرەققىياتقا خىتاينىڭكى تۆھپىسى بولسۇن دەپ، 20 نەچچە يىلدىن بېرى دەپ كېلىۋاتىدۇ، ئەمما خىتاي ئۇ يەرگە سالغان مەبلەغلەر چوڭ مەبلەغلەر ئەمەس. يەنى ئورتا ۋە كىچىك مەبلەغلەر. ئەكسىنە خىتاي نوپۇسى ئۇ يەرگە جىقىيىپ كېتىپ بارىدۇ. ئۇ رايوندىكى مۇشۇ كىچىك قەبىلىلەر بار. بۇ قەبىلىدىكى قىزلارمۇ خىتاي بىلەن توي قىلىشقا باشلىغان گەپ. يەنى خىتاي نوپۇسىنىڭ سىبىرىيە رايونلارغا كىرىشى بۇ رايوندىكى نوپۇس تەڭپۇڭلۇقىنى، يەنى دېموگرافىك قۇرۇلمىسىنىمۇ بۇزۇۋاتىدۇ. ھازىر رۇسىيە ھەمدە مۇشۇ غەربتىن كەلگەن بېسىمدىن تۈپەيلى خىتاينىڭكى بۇ قىلمىشلىرىگە چىداپ تۇرۇۋاتىدۇ. ئەمما ئەگەردە رۇسىيە بىلەن ماۋۇ غەرب تەرەپتىكى بۇ مۇناسىۋەتلەر يۇمشاپ قالسا، ئۇ ۋاقتىدا ئاندىن كېيىن رۇس بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەرمۇ يىرىكلىشىشى مۇمكىن. ئەمما ھازىرقى پەيتتە رۇسىيە، خىتاي بىرلىكتە مۇشۇ خەلقئارا سەھنىدە بىرلىكتە ھەرىكەت قىلىۋاتىدۇ. ھەر ئىككىسى غەربكە قارشى بىر ئوخشاش پوزىتسىيەدە تۇرۇۋاتىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا مۇشۇ 2017نىڭ ئاخىرلىرى ترامپ ھۆكۈمىتىنىڭكى مۇشۇ مىللىي خەۋپسىزلىك ئىستراتېگىيە دوكلاتىدا يازغاندەككى، بۇ 4 يىلدا بىر يېزىلىدىغان ياكى 8 يىلدا بىر يېزىلىدىغان بىر مەۋجۇت ھاكىمىيەتنىڭكى ئامېرىكىنىڭكى ئومۇمىي مەنپەئەتىنى قوغدايدىغان ۋە قانداق قوغدايدىغانلىقىنى كۆرسىتىدىغان بىر دوكلات ناھايىتى مۇھىم بولىدۇ. بۇ يەردە تېررورىزم تۈگىدى دەيدۇ. تېررورىزم بىلەن بەك شۇغۇللانمايمىز، ئەمما ئامېرىكىنىڭكى مەنپەئەتىگە زىيان بېرىدىغان ئىككى دۆلەت بار، بىرسى رۇسىيە، بىرسى مۇشۇ خىتاي. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ 2018نىڭكى 1-ئايدا ئامېرىكىنىڭكى مىللىي مۇداپىئە ئىستراتېگىيە دوكلاتىنىمۇ چىقاردى. بۇ ئىككى دوكلاتنى يىغىپ قارايدىغان بولساق، ئەلۋەتتە، مەزمۇنمۇ ھازىرقى كېيىنكى دېگەن دوكلاتتىمۇ بار. يەنى مۇنداق دەپ كەلگەن چاغدا، رۇسىيە ئامېرىكا ئۈچۈن يېقىن بىر تەھدىت. يەنى ئەڭ يېقىن. ئەمما قىسقا دەيدۇ. ئەمما خىتاي ئۇزۇن مۇددەتلىك بىر تەھدىت دەۋاتىدۇ. يەنى دېمەك، ئامېرىكا بۇنىڭدىن كېيىن پۈتۈن كۈچىنى، پۈتۈن دېيەلمىسەكمۇ، يەنى ئاساس كۈچىنى مۇشۇ نېمە، خىتايغا قارىتىلىدۇ ۋە خىتايغا بېسىم ئىشلىتىش ۋە خىتاينى ماقۇل قىلغۇزۇش، يەنى ماقۇل دېگىنىم، ئامېرىكىنىڭ قۇرۇپ چىققان بۇ خەلقئارا تۈزۈمگە ۋە تەرتىپكە بويسۇنۇش دېگەن گەپ ئەمدى. بۇنى قىلالىشى ئۈچۈن خىتاينىڭكى ھازىرقى كوممۇنىست پارتىيىنىڭ باشقۇرۇۋاتقان بۇ رېجىمنىڭ ئۆزگىرىشى لازىم. بۇ ھاكىمىيەتنىڭكى سىياسىي ئىدېئولوگىيىسى ئۆزگىرىشى لازىم. بۇنى قىلىش ئوڭاي ئەمەس. ئامېرىكا بۇرۇنمۇ قىلىپ باقتى. مىسالغا، ياۋروپانىڭكى تەجرىبىسى بىلەن بىرلىكتە بىر دۆلەتتە مۇشۇ ئوتتۇرا سىنىپ كۈچلەنگەنسېرى، ئۇنىڭدىن كېيىن دېموكراتىيەگە قاراپ ماڭىدۇ دەپ ئويلىغان. بۇمۇ بولمىدى. كلىنتوننىڭكى ۋاقتىدىمۇ خىتاينى دۇنيا تىجارەت تەشكىلاتىغا ئەكىرىش بىلەن بىرلىكتە خىتاينى مۇشۇ خەلقئارا تۈزۈمگە ماسلىشىدىغان بىر سىياسەتنى ئېلىپ بارىدۇ دەپ ئويلىغان. ئەمما خىتايدىمۇ ئوتتۇرا سىنىپ پەيدا بولدى. ئەمما ئۇلار مۇشۇ تۈزۈم، سىستېما بىلەن مۇناسىۋىتى يېقىن بولغاچقا ۋە ئۇ يېقىنلىق بىلەن پۇل تاپتى ئۇلار. ئەگەردە سىستېمىدىن يىراقلىشىپ كەتسە، پۇل تاپالمايدىغان ئەھۋال بولىدۇ. خىتايمۇ، كوممۇنىست پارتىيىمۇ ئۆزىنىڭكى ئىقتىسادىي جەھەتتىكى بۇ قازانغان بۇ كۈچى بىلەن بىرلىكتە خەلقىگىمۇ شۇنى دېدى. يەنى بىزلا، كوممۇنىست پارتىيىلا باشقۇرىدىغان بولسا، خىتاي مۇشۇنداق كۈچلىنىدۇ، تۇرمۇشىمىز شۇنداق ياخشى بولىدۇ، سەۋىيەمۇ ئۆسىدۇ دەپ بۇنى ئاڭلىتىۋاتىدۇ. ھازىر ئەمدى ئامېرىكىغا كەلگەن چاغدا ئىقتىسادىي تەرەققىياتى ئاستىلاشقان ۋاقتىدا بەلكى خىتايغا بېسىم ئىشلىتىپ تۇرۇپمۇ، خىتاينىڭكى مۇشۇ كوممۇنىست پارتىيە بىلەن باشقۇرۇۋاتقان خىتاينىڭ ھاكىمىيىتىنى ئاجىزلاشتۇرۇش ۋە دېموكراتىيەگە ئۆتۈشنىڭ بىر يولى بولۇشى مۇمكىن دەپ دەۋاتقانلار بار. بەزىلىرى ئۇيغۇر مۇستەقىللىق ھەرىكىتىنى قوللاپ تۇرۇپ، خىتايغا بىر بېسىم ئىشلىتىشنىڭ بىر ئەڭ قىسقا ۋە ئەڭ ئاسان بىر يول بولغانلىقىنىمۇ ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئەمدى ئامېرىكىدا بۇنداق پىكىرلەر بارمۇ؟ ھاكىمىيەت بېشىدىكى ئۇ پىرېزىدېنت قايسى يولنى تاللىسا، ئەمدى شۇ يولدا ماڭىدىغان گەپ ئەمدى. ئالدىمىزدىكى 20 يىلدا بۇ ئامېرىكا خىتاينىڭكى مۇناسىۋىتى ئەبەيمەن دېگەندەك ئاشۇنداق بىر يىرىكلىشىپ، شۇنىڭ بىلەن بىر كېلىشىم بىلەن يەنە بىر يۇمشاپ، كېلىشىم ئۆتكەندىن كېيىنلا، ئۆتەپ كەتكەندىن كېيىنلا يەنە بىر يىرىكلىشىپ، مۇشۇنداق ماڭىدۇ دەپ ئويلايمەن. رۇسىيە بىلەن بولغان مۇناسىۋەتمۇ مۇشۇنداق، ئامېرىكا بىلەن رۇسىيەنىڭ مۇناسىۋىتىمۇ مۇشۇنداق بولۇشى مۇمكىن. ھازىرقى پىرېزىدېنت پۇتىننىڭكى داۋام قىلىشى، ھازىرمۇ بەزى سىستېما ۋە قانۇننى ئۆزگەرتىش بىلەن ئۆزىنىڭكى تېخىمۇ ئۇزۇن بىر مۇددەت رۇسىيەنىڭ بېشىدا تۇرۇشىنىمۇ پىلانلاۋاتىدۇ. يەنى بۇلار تۇرغانسېرى ئامېرىكا، رۇسىيە، خىتاي بۇلار ئۈچ بۇلۇڭلۇق مۇناسىۋەتلەر داۋاملىق بىر يىرىكلىك ئەھۋالنى يارىتىش بىلەن دۇنيانىڭكى سىياسىتىگە، ئىقتىسادىگە، تىجارىتىگە، خەۋپسىزلىك جەھەتتىكى بۇ ساھەلەردە تەسىر يەتكۈزەلەيدۇ. ئەگەردە بۇنداق بىلىنمەسلىك ئەھۋاللار داۋاملىق قىلىدىغان بولسا، بۇنىڭدىن كېيىن دۇنيانىڭكى تەڭپۇڭلىرىمۇ بۈگۈنكىدەك بولمايدۇ ۋە ئۇ ۋاقتىدىكى ئىنسانلار بۈگۈنكى دۇنيانى ئەسلەيدىغان بولۇپ قالىدۇ دەپ ئويلايمەن. تەيۋەن پىرېزىدېنتى سەي ئىڭۋېن BBC مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، تەيۋەن ئەسلىدىنلا ئىگىلىك ھوقۇقىغا ئىگە مۇستەقىل دۆلەت. تەيۋەننىڭ مۇستەقىللىق ئېلان قىلىشىنىڭ ھاجىتى يوق. دۆلەت نامى جۇڭخۇا مىڭگو تەيۋەن، دېدى. ئۇ يەنە خىتاي داۋاملىق تەيۋەننى پاراكەندە قىلىپ كەلدى. تەيۋەن ئۇرۇش قىلىشنى خالىمايدۇ. بىراق ھەر ۋاقىت ئۇرۇش بولۇش ئېھتىماللىقىنى نەزەردىن ساقىت قىلماي، ھازىرلىق ھالەتتە تۇرىدۇ. خىتاي تەيۋەننى بوزەك قىلسا، زور بەدەل تۆلەيدۇ، دېگەنلەرنى بىلدۈردى. تەيۋەن خىتاي بىلەن تىركىشىشنى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىدۇ. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ 3-يانۋاردىكى خەۋىرىدە، شى جىنپىڭ مەركىزىي ھەربىي كومىتېتنىڭ 2020-يىللىق 1-نومۇرلۇق بۇيرۇقىنى ئىمزالاپ، پۈتۈن ئارمىيەگە مەشىق باشلاش سەپەرۋەرلىك بۇيرۇقى ئېلان قىلغانلىقى خەۋەر قىلىندى. بۇ ۋەزىيەتنىڭ قايسى تەرەپكە قاراپ يۈزلىنىدىغانلىقىنىڭ بېشارىتى. ئەسلىدە خىتاي تەرەپ تايۋاننى تەھدىت قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. ھەمدە بۇ مۇستەقىل بولىمەن دەپ ئاۋارە بولما دەپ بېسىم ئىشلىتىۋاتىدۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ چىقارغان بىر قانۇن بارتى، مۇشۇ بۆلگۈنچىلىككە قارشى قانۇنى. ئەسلىدە مۇشۇ تايۋانغا قارىتا چىقىرىلغان بىر قانۇن. بۇ قانۇندا يېزىلغانغا، ئاشۇ ماددىلارغا قارايدىغان بولساق، تايۋان ئەگەردە ئۆزىنى مۇستەقىللىقىنى ئېلان قىلغان ھامان خىتاي ھۇجۇم قىلىمىز دەيدۇ تايۋانغا. ئەمما بۇ ئىش بۇنداق ئاسان توختىمايدۇ. مىسالغا، تايۋان يالغۇز بېشىغا قالغان تەقدىردە، بەلكى خىتاي بىر ھەپتە ياكى بىر ئاينىڭ ئىچىدە تايۋاننى ئالالايدۇ ھازىرقى كۈچى بىلەن. ھەمدە تايۋاننىڭكى ھازىرقى ئىقتىسادىي كۈچكە، ئىنساننىڭكى ئۆلۈمىگە زىيان بېرىش بىلەن بىرلىكتە بۇ پەيدا بولىدۇ. بۇ جەڭدىن كېيىن تايۋان ئەمدى تايۋان ئەمەس بولىدۇ. ھازىر تايۋان دۇنيانىڭكى 17، 18-ئىقتىسادىي كۈچ. تېخنولوگىيە جەھەتتىمۇ خېلى ئىلگىرىلىگەن. مائارىپ قىسمىمۇ شۇنداق، نېمە، ئېسىل ئەمدى. ھەمدە ئىنسانلارمۇ ناھايىتى، نېمە، مۇلايىم، يەنى بۇ خىتايلارغا ئوخشىمايدىغان بىر خىل خىتاي مەدەنىيىتىنى قوبۇل قىلغان ئىنسانلار. بۇلار ھۇجۇم قىلسا، بۇلارنى ھەممىنى يوقىتىپ قويىدۇ. ئەمما بۇ تايۋانغا ھۇجۇم قىلغان چاغدا بىزنىڭ ئېسىمىزگە كەلمەيدىغان بەزى دۆلەتلەر قارشى چىقىدۇ. مىسالغا، سىنگاپور. مىسالغا، ئىندونېزىيە، مالايزىيە دېگەندەك، فىلىپپىن دېگەندەك دۆلەتلەر. ھەتتا ۋيېتنام، ھەتتا ھىندىستان. بۇ دۆلەتلەرنىڭكى ئىنكاسىغا قارىمىسا يەنە بولمايدۇ. يەنى جەڭنى ئۇتۇۋالدىم دېگەن بىلەن بۇنىڭكى سىياسىي بەدىلى بار، ئۇنى قانداق تۆلەش مەسىلىسى بار. ئەڭ مۇھىمى ئامېرىكا. ئامېرىكانى بىلىمىز، 1971دە سوۋېتلەرگە قارشى چىقىش ئۈچۈن خىتاي بىلەن بىر ھەمكارلىق، ئىستراتېگىيە ھەمكارلىق قۇردى. ۋە 72-يىلدا ئۇ ۋاقتىدىكى ئامېرىكان پىرېزىدېنتى نىكسوننىڭكى خىتاي زىيارىتى بىلەن بىرلىكتە دىپلوماسىي بولمىغان بىر دۆلەت بىلەن ئىستراتېگىيە ھەمكارلىقنى قۇردى. يەنى سوۋېتلارنى مۇھاسىرىنىڭ ئىچىگە ئېلىش ئۈچۈن. 79دا ئەمدى بۇ رۇسىيەنىڭكى ئافغانىستانغا كىرىشى بۇ مۇھاسىرىنى يېرىۋېتىش ھەمدە بۇ ئافغانىستاننىڭ تېخىمۇ تۆۋەنگە چۈشۈپ، ھىندىستانغىچە ئېرىشىپ، ھىندى ئوكيانۇسىغا ئېرىشىشنىڭكىمۇ پىلانى بار. بۇ 18-ئەسىرنىڭكى بېشىدا رۇسلارنىڭكى بىر چار پادىشاسى بار. ئۇ ھازىر رۇسىيەدە ئۇنى بىرىنچى پېترو دەيدۇ. بۇنىڭكى ۋەسىيەتنامىدە ھازىرقى مەن دېگەن پىلان بار. يەنى چارلىق رۇسىيە بولسۇن، ستالىن رۇسىيە بولسۇن، پۇتىننىڭ رۇسىيەسى بولسۇن، بۇلار ھەممىسىنىڭكى يۈرگۈزۈۋاتقان تاشقى سىياسەتنىڭ ئىستراتېگىيەسىنى ھەممىسىنى مۇشۇ بىرىنچى پېترونىڭكى ۋەسىيەتنامىسىگە قاراپ ھەرىكەت قىلىۋاتىدۇ. يەنى دۆلەت ئەمدى مۇشۇنداق بولىدۇ ئەمدى. ئۆزىنىڭكى بىر مىللىي ئىستراتېگىيەسى بولىدۇ، ئاشۇنىڭغا قاراپ ھەرىكەت قىلىدۇ ئەمدى. بۇ مۇناسىۋەتلەر 79غىچە داۋام قىلدى. 79-يىلنىڭ 1-ئاينىڭ 1-كۈنىدە ئامېرىكا بىلەن خىتاي ئارىسىدا دىپلوماسىي مۇناسىۋەت قۇرۇلدى. ئۇ ۋاقتىدا پىرېزىدېنت جىممى كارتېر بارتى. بۇ دىپلوماسىي مۇناسىۋەتنى قۇرۇپ چىقىش ئۈچۈن ناھايىتى مەخپىي يوللار بىلەن ھەل قىلدى بۇنى. ۋە ئاشۇ ئەتە ئىمزالايمىز دېگەن كۈندە ئاران ئېلان قىلدى بۇنى. بۇنىڭدىنمۇ نۇرغۇن نەرسىلەرنى چۈشەنگىلى بولىدۇ. بۇنى تايۋانلىقلار ئامېرىكىنىڭكى كونگرېدا بىر ھەرىكەت قىلالمىسۇن دېگەندەك بىر قىلىق دەپ ئويلىساقمۇ بولىدۇ. ئەمما كونگرېدىكىلەر 4-ئايدا، يەنى 79-يىلنىڭ 4-ئايدا تايۋان بىلەن مۇناسىۋەت قانۇنى دېگەن بىر قانۇننى چىقاردى. بۇ قانۇننى چىقارغاندىن كېيىن ئەمدى جىممى كارتېر ئۇنىڭغا ئىمزا ئېتىشقا مەجبۇر قالدى. چۈنكى شۇ ئىنكاسلار بەك كۈچلۈك كەلدى. بۇ قانۇندا نېمە بار دېگەندە، تايۋان بىلەن سىياسىي مۇناسىۋەتلىرىمىز بولمايدۇ. ئەمما مەدەنىيەت، تىجارەت، ئىقتىساد مۇناسىۋەتلىرىمىز بولىدۇ. ھەمدە مۇھىم بىر جۈملە شۇ، تايۋاننىڭ خەۋپسىزلىكىگە ئامېرىكا ياردەم قىلىدۇ. بۇ ياردەم قىلىش تايۋانغا قورال سېتىپ بېرىش، يەنى خىتايغا تاقابىل تۇرالايدىغان قوراللارنى سېتىش. يەنىلا بۇ تايۋاننىڭكى خەتەرلىك، تايۋان خەۋپسىزلىكى تەھدىت ئاستىدا قالغان چاغدا ئامېرىكىمۇ ئۆزىنىڭ ئارمىيىسىنى تايۋاننى قوغداش ئۈچۈن ئەۋېتىش. بۇنى 1995-96دا خىتاي تايۋان ئارالىنىڭ ئەتراپىغا روكېتا ئېتىپ، تايۋاننى قورقۇتۇۋاتقان ۋاقتىدا، ئۇ ۋاقتىدىكى پىرېزىدېنت كلىنتون ئىككى ئۇچاق كېمىسىنى تايۋان بوغۇزىغا ئەۋەتتى. ھازىر بىز ئۇچاق كېمىسى دېگەن ۋاقتىدا ئەسلىدە بىر يوغان بىر كېمە ئەمەس. مۇشۇ دېڭىزنىڭ ئاستىدا ئەڭ ئازدا تۆت ۋە ئالتە دېڭىز پەرخۇتى بار. ماۋۇ ئۇرۇش پەرخۇتى بار. سۇنىڭ ئۈستىدە ئەڭ ئازدا 8 ۋە 12 پەرخۇت بار. يىغىپ كەلگەن چاغدا 5000دىن 8000غىچە ئەسكەر بار دېگەن گەپ. ئىككىسى بولغاندىن كېيىن 12000دىن 16000غىچە بولىدۇ. بۇ 10000دىن كېيىنلا بىر ئۇرۇش ئارمىيىسى دېسەك بولىدۇ. جەڭگە كىرەلەيدىغان ئارمىيە دېسەك بولىدۇ. ۋە بۇ ئۇچاق كېمىسىندە ئىسمىغا يېزىلغاندەك ماۋۇ نېمە، ئايروپىلان بار، ئۇرۇش ئايروپىلانى بار. ئۇنىڭدىن كېيىن روكېتلار بار. يەنى بىر جەڭ قىلالايدىغان بىر ماشىنا. خىتاي بۇنىڭغا قاراپ ھەمەن بۇ تەھدىتنى، تايۋانغا قىلىۋاتقان تەھدىتنى توختاتتى ۋە چېكىندى. ۋە جەڭ بۇنداق بولمايدىكەن، بۇ ئامېرىكىلىقلاردەك بولىدىكەن. بۇنىڭدىن كېيىن بىز مۇشۇ ئارمىيە جەھەتتىن بىر ئىسلاھاتنى ئېلىپ بارمىساق، قوراللارنى يېڭىلەنمىسەك، مۇشۇ ئارمىيە تۈزۈملەرنى يېڭىدىن قۇرۇپ چىقمىساق، بۇ ئامېرىكىغا تاقابىل تۇرغىلى بولمايدىكەن دەپ شۇ چۈشەنچىگىمۇ كەلگەن ئاشۇ سەۋەبتىن تۈپەيلى. دېمەكچى بولغىنىم، تايۋاننى ھەل قىلىمەن دەيدىغان بولسا، ئامېرىكىنى ئويلاشمىسا بولمايدۇ. ئامېرىكا تېخى ھازىر ھېلىقى ئاجىزلاپ تېخى ھېچبىر ئىش قىلالمايدىغان ھالدا ئەمەس. يەنى بۈگۈن دۇنيانىڭكى پۈتۈن كۈچلەرنى ھەممىنى نۆۋەتكە تىزىدىغان بولساق، بىرىنچى كۈچ يەنە ئامېرىكا. بۇ ئىقتىساد جەھەتتىن بەلكى نېمە، بىر 10 يىلدىن كېيىن خىتاي بەلكى بىرىنچى بولۇشى مۇمكىن، ئەمما ئۇنىڭدىن باشقا، مىسالغا، تېخنولوگىيە جەھەتتىن، ئارمىيە جەھەتتىن، مۇداپىئە جەھەتتىن ۋە دۇنياغا بولغان تەسىر جەھەتتىن يۇمشاق كۈچى، يەنى بۇ دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى دېگەن ئۇ كىشى ئىپادە ئەركىنلىكى، مەتبۇئاتنىڭكى ئەركىنلىكى، ئىپادە ئەركىنلىكى دېگەندەك بۇ ئالاھىدىلىكلەر خىتايدا تېخى يوق. شۇنىڭغا بۇ ئامېرىكىنى ھەممە ھەل قىلالمايدۇ، ئامېرىكىنى ھەممە ھەل قىلالمىغانغا قارىغاندا تايۋاننىمۇ ھەل قىلالمايدۇ دەپ ئويلايمەن. بۇلارنى ھەممىسىنى ئەمدى ھازىرقى يېڭى سايلانغان پىرېزىدېنت سەي ئىڭۋېن بۇلارنى ياخشى بىلىدۇ. ۋە خىتايغىمۇ مەيدان ئوقۇدى دەپ سۆزلىگەنلەر بار. ئەسلىندە سەي ئىڭۋېن ئۆزىنىڭ تايۋاننىڭكى بىر دەۋلەت بولغانلىقىنى، كى بۇ 71غىچە تايۋان بىر دەۋلەتتى. قانداق دەۋلەت دېگەندە، خەلقئارا تۈزۈم تەرەپتىن قوبۇل قىلىنغان بىر دەۋلەت. خەلقئارا تۈزۈمدىن قوبۇل قىلىنمىغان بىر دەۋلەت بولسا، ئۇنى دەۋلەت دەپ ھېساب قىلمايدۇ. بىز دەۋلەت دەپ تەرجىمە قىلىۋاتىمىز، ئەمما غەربلىكلەر نەيشن دەيدۇ بۇنى. شۇنىڭغا بۇ تايۋاننى بىرلەشكەن دەۋلەتلەردىنمۇ شۇ ۋاقىتلاردىن چىقىرىۋەتكەن. بولمىسا ئامېرىكا بىر تەكلىپ قىلغان، مۇشۇ ئىككى خىتاي دەۋلەت قۇرايلى، بىرسى بېيجىڭ بولسۇن، بىرسى تەيبېي بولسۇن دەپ. ئەمما ئۇ ۋاقتىدا جاڭ كەيشەك ئۇنىمىغان. چۈنكى ئاۋۇ قۇرۇقلۇقمۇ مېنىڭكى دەپ ئويلاپ يۈرگەن ۋاقىتلار. يەنى قۇرۇقلۇقمۇ جۇڭگو، ماۋۇ تايۋانمۇ جۇڭگو، شۇنىڭغا بىر جۇڭگودا ئىككى ھاكىمىيەت بولمايدۇ دەپ ئويلىغاچقا ئۇنى قوبۇل قىلمىدى. شۇنىڭ بىلەن تايۋان ئوتتۇرىلىقتا تاشلىنىپ قالدى. چۈنكى خىتاينىڭ تەلىپى بارتى، تايۋاننى تاشلايسەن، تايۋان بىلەن بولغان پۈتۈن بۇ شۇ مۇداپىئە بىلەن مۇناسىۋەتلىك، ھەربىي بىلەن مۇناسىۋەتلىك كېلىشىملەرنى ھەممىنى ئەتكەس قىلسا، يوق قىلسا، تايۋاندىكى ئەسكەرلەرنى چېكىندۈرسە دەپ شەرت قويغان. ۋە ئۇ شەرتنى ئۆز ۋاقتىدىكى مۇشۇ ھېنرى كىسسىنجېر، مۇشۇ نىكسون، پىرېزىدېنت نىكسوننىڭكى خەۋپسىزلىك، نېمە، دانىشمانى ئىدى، يەنى نېمە، مەسلىھەتچىسى ئىدى. ئۇنىڭدىن كېيىن تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىمۇ ئىشلىگەن بىر ئادەم. بۇنىڭ خىتايغا بەرگەن، مىسالغا، ماۋ ۋە جوۋ ئېنلايغا بەرگەن بىر ۋەدە بىلەن بۇنداق بولۇپ قالدى. مۇشۇ ھېنرى كىسسىنجېرنىڭكى خاتىرەسىدىمۇ يازىدۇ. تايۋان مەسىلىسىنى سىلەر قاچان ھەل قىلىسىلەر دەپ ماۋدىن سورىغان ۋاقتىدا، ماۋ دېدى، بۇنى، بۇ ئىش كېيىن ھەل قىلساقمۇ بولىدۇ، 100 يىلدىن كېيىن ھەل قىلساقمۇ بولىدۇ دېگەندەك بىر گەپنى قىپتىكەن. دېمەك، ئۇ ۋاقتىدا تايۋاننى قوشۇپ ئېلىۋېلىشنىڭكى تېخى نىيىتى يادا كۈچى يوقتى. ئەمما بۈگۈن خىتاي كۈچ قازانغاچقا تايۋاننى ئالماقچى. تايۋاننى ئالغان ۋاقتىدا خىتاينىڭكى دېڭىز ئىقتىسادىي مەنپەئەت، نېمە، ئالانى، مۇشۇ دائىرىسى تېخىمۇ كېڭەيدى. ئىككىنچىسى، مۇشۇ سوغۇق جەڭ ۋاقىتلاردا ئامېرىكا ۋە شېرىك دۆلەتلەر بىرلىكتە ژاپونىيەدىن سىنگاپورغىچە ۋە ژاپونىيەدىن مۇشۇ فىلىپپىنگىچە ئۇزىنىپ كەلگەن ئاراللار زەنجىرى بار. مۇشۇ زەنجىرلەر بىلەن خىتاينى دېڭىزگە چىقىشىنىڭ ئالدىنى ئالغان. ھازىر خىتاينىڭكى روكەتلىرى خېلى ئۇزۇن مۇساپىلەرگە ئېرىشەلىگەچكە، بۇ زەنجىرلەر ئاسانلا سۇنىدىغان بىر ئەھۋال پەيدا بولدى. ئەگەر تايۋان ئارال بولۇپ، خىتايغا داھىل بولمىغان تەقدىردە، يەنىلا ئەبەقىمەن دېگەن خىتاينى مۇھاسىرىگە ئېلىشنىڭكى رولىنى ئوينايدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى خىتاي بۇنىڭغا ناھايىتى ئەھمىيەت بېرىۋاتىدۇ، ھەم بۇنى مىللىي، نېمە، مىللىي مەسىلىسى دەپ قاراۋاتىدۇ، ھەم ئىستراتېگىيە بىر مەسىلە دەپ قاراۋاتىدۇ. بۇنىڭدىن سىرت، تەبىئىي، ئۇ تايۋان ئەتراپىدىكى دېڭىزدىكى بۇ مەھسۇلاتلار بار. ئېنېرگىيەمۇ بار. يەنى ھازىرقى پەيتتە تايۋاننى بىر تەرەپ قىلىش ئۇنداق ئاسان بولمايدۇ دەپ ئويلايمەن. ۋە سەي ئىڭۋېننىڭ قازىنىشى بىلەن، بولۇپمۇ يۇقىرى بىر پىرسەنت بىلەن قازىنىشى، بۇ 2000 يىلدىن ئەۋۋەلكى گومىنداڭنىڭ 60%-70% قازانىدىغان ئەھۋالنىڭ تەتۈرىنى ئەكەلدى. يەنى تايۋانلىقلار، يەنى تايۋانىستلار گومىنداڭغا قارشى ئەڭ كۈچلۈك ۋاقتىنى قازانغان بولدى. بۇنىڭدىن كېيىنمۇ تايۋان خەلقىنىڭكى ئىرادىسىگە قارشى خىتاي مۇشۇنداق بېسىم ئىشلىتىۋەرسە، بۇدا غەرب دۆلەتلەرمۇ، ئامېرىكىلا ئەمەس، غەرب دۆلەتلەرنىڭ ھەممىسىمۇ تايۋاننى قوغدايدىغان بولۇپ قالىدۇ. مىسالغا، بۇرۇن تولا كۆرۈنمىگەن بىر ئەھۋال بارتى. چۈنكى تايۋاندا سايلام بولسا، جىق دۆلەتلەردىكى ئادەملەر ئۇنى مۇبارەك بولسۇن دەپ مۇنداق تېلېگراف ياكى مۇنداق بىر خەت يازمازدى. ما قېتىم مانا 60 نەچچە دۆلەتتىن مۇبارەك بولسۇن دەپ خەتلەر يېزىلىۋاتىدۇ. دېمەك، بۇنىڭدىن كېيىن خىتاي تايۋاننى ئالىمەن دەيدىغان بولسا، مۇشۇ كۈچۈم بىلەن ئالىمەن دەيدىغان بولسا، ئۇنداق ئاسان بولمايدۇ دەپ ئويلايمەن. ئەمدى باشقا تاكتىكىلارنى ئىشلەتسە بەلكى بولۇشى مۇمكىن، ئەمما ھازىرقى بىر پەيتتە بىراز قىيىن. ئەمما خىتاينىڭكى بىر ئالاھىدىلىكى، يەنى ئاۋانتاژى بار. بۇ بولسا تايۋاننىڭ ئىقتىسادى خىتاي بازىرى بىلەن باغلىنىپ قالغان ۋە بېقىنىپ قالغان بىر ئەھۋال بار. مۇشۇ كوزۇرنى ئىشلىتىپ تۇرۇپ، تايۋاننى ئاجىزلاشتۇرۇپ، ئىقتىساد جەھەتتىن ئاجىزلاشتۇرۇپ، ئاخىرى سىياسىي جەھەتتىن بۇنى ئۆزىگە بېقىندۇرۇشنىڭكى بىر يولىمۇ بولۇشى مۇمكىن. ئەمما قانداق ئىشلىتىدۇ، قانداق قىلىدۇ، ئالدىمىزدىكى يىللاردا كۆرىمىز ئەمدى. خىتاي خەلقئارادا چەت ئەلدىكى ئۇيغۇر پائالىيەتچى ۋە تەشكىلاتلارنى يالغانچىغا چىقىرىش ئۈچۈن تېخىمۇ كۈچەشكە باشلىدى. ھەتتا رابىيە قادىر خانىمنىڭ پەرزەنتلىرىنى ئېكرانغا چىقىرىپ، ئۇنىڭغا قارشى سۆزلەتتى. ئۇنىڭدىن باشقا، بىر قىسىم قېرىنداشلىرىمىزنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنى ئېكرانغا چىقىرىپ، ئۇلارغا قارشى سۆزلىتىۋاتىدۇ. چەت ئەلدىكى كۆپ ساندىكى قېرىنداشلىرىمىزدىن ئائىلىسىدىن تۇتۇپ كېتىلگەنلەرنىڭ قويۇپ بېرىلگەنلىك خەۋىرىنى ئاڭلاۋاتىمىز. مۇنداقچە قىلىپ ئېيتقاندا، خىتاي ئۇيغۇرلار بىلەن ئاخبارات ئۇرۇشىلا قىلىپ قالماستىن، بەلكى يەنە پسىخولوگىيەلىك ئۇرۇشنىمۇ تەڭ ئېلىپ بېرىۋاتىدۇ. قاراقاش ناھىيەسىدىكى تۇتۇپ كېتىلگەنلەرنىڭ تىزىملىكى ئاشكارىلانغان بولسىمۇ، ئۇلارنىڭ چەت ئەلدىكى تۇغقانلىرى گۇۋاھلىق بېرىشتىن باش تارتىۋاتىدۇ. ئۇيغۇرلارنىڭ مۇشۇنداق پەيتتە جىم تۇرۇۋېلىشى قانداق ئاقىۋەت كەلتۈرۈپ چىقىرىدۇ؟ ئەمدى چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ بىر قىسمى ئەمدى جىم بولۇپ قېلىشى مۇمكىن. زاتەن خىتاينىڭكى مەقسىتىمۇ شۇ ئەمدى. ئاتا-ئانىلىرىنى ۋە ئۇرۇق-تۇغقانلىرىنى قويۇۋېتىش بىلەن ئەمدى جىم تۇرسام بولىدۇ دەيدۇ. ئەمدى جىم تۇرمايدىغانلارغا ئەمدى ئۆزىنىڭكى مۇشۇ ئۇرۇق-تۇغقانلىرىغا بېسىم ئىشلىتىپ، ئەبەيقى سىلى دېگەن بۇ گەپلەرنى دېگۈزۈپ، چەت ئەلدىكى بۇ پائالىيەتچىلەرگە بېسىم ئىشلىتىش. ئەمما بۇ قانداق بىر نەتىجە ئالىدۇ؟ بۇ بىراز گۇمانلىق. بۇ خىتاينىڭكى چەت ئەلدىكى بىرسىنى مونوپول قىلىش ئۈچۈن ئىچىدىكى ئۇرۇق-تۇغقىنىنى بىر رېھىنگە ئېلىپ، ئۇنداق بېسىم ئىشلىتىش، بۇ توغرا بولمايدۇ. ئەتە-ئۆگۈن بۇنى ئىنسان ھەقلىرى جەھەتتىن، ھەتتا ئىنسان ھەقلىرى بۇ كېلىشىمدىكى ماددا بىلەن خىتاينى ئەيىبلەيدىغان ئەھۋاللار بولىدۇ. ئەتە-ئۆگۈن خەلقئارا سوتلاردا، ياۋروپا بىرلىكىدىمۇ ئىنسان ھەقلىرى مەھكىمىسى بار، بىلىمىز. ئاشۇنداق مەھكىمىلەردە بۇلارنى ھۆكۈم قىلىدىغان بىر ئەھۋاللارمۇ پەيدا بولىدۇ خىتاينى جازالاندۇرۇشتا. شۇنىڭغا بۇ قىلمىشلىقلار ھەممىسى مۇشۇ خەلقئارادىكى ئىنسان ھەقلىرى قانۇنلىرىغا خىلاپ بىر ئەھۋال بۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىچىدىكى سولانغانلارنىڭ سانىنى، يەنى نېمە، قويۇۋەتكەن سانىنى كۆپەيتكەنسېرى سىرتتىكى داۋا بىراز ئاجىزلايدۇ، يۇمشايدۇ ۋە ئاخىرى بېرىپ تۈگىشىدۇ دەيدىغان بىر چۈشەنچىسى بولۇشى مۇمكىن خىتاينىڭ. پەقەت بۇ چەت ئەلدىكى داۋا تۈنۈگۈنلا پەيدا بولغان بىر داۋا ئەمەس. بۇ 1949دىن كېيىن داۋانى خەلقئاراۋىلاشتۇرىمىز دەپ، ئۈچ ئەپەندىنىڭ ئىككى ئەپەندىسى چىقىپ، بۇ ئىشنى باشلاتقان. ئۆز ۋاقتىدا بۇ خەلقئارا مۇھىتلار ۋە ئۆزىنىڭكى بەزى ئىمكانلار، مىسالغا، ئىنسان ئىمكانلىرى، ماددىي ئىمكانلىرى بولمىغاچقا، بۇنداق بىر ئەھۋالغا، بۇنداق بىر ۋەزىيەت كېلەلمىدى. بۈگۈن شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى خەلقئارانىڭ ئەڭ چوڭ مەسىلىنىڭ بىرى بولۇپ قالدى. پۈتۈن چوڭ دۆلەتلەرنىڭكى خىتاي بىلەن بولۇۋاتقان بۇ دىپلوماسىي مۇناسىۋەتنىڭ ئارىسىدا ئۇيغۇر مەسىلىسى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. يەنى بۇنداق مەسىلىنى 2 كۈندە، 5 كۈندە يوقىتالايدىغان بىر مەسىلە ئەمەس بۇ. ئەمدى بۇ بەزى دۆلەتلەر ياردەم قىلارمىكى دەپمۇ ئويلىغان خىتاي. ۋە بۇنىمۇ قىلىپ باقتى. مىسالغا، گرېتسىيەنى يولغا سالدى، ئىتالىيەنى يولغا سالدى، ۋېنگرىيەنى يولغا سېلىۋاتىدۇ دېگەندەك بىر قانچە دۆلەتنى سېلىپ باقتى، ئەمما ئۇلارنىڭكى كۈچى بەك بولمىدى. ئامېرىكىدەك ۋە مۇشۇ غەرب دۆلەتلەر دەيلى، بۇلار ئەكسىنە ئۇيغۇرلارنىڭكى بۇ تارتىۋاتقان ئىنسانىيەت بىلەن ماسلاشمايدىغان بىر زۇلۇم سىياسىتىنى، بۇ زۇلۇم سىياسىتىگە قارشى چىقىپ ۋە بۇ 21-ئەسىردە بىر ئىنسان يەنە بىر ئىنسانغا بۇنداق نەرسىنى قىلامدۇ دەپ، بۇ ۋىجدانىي جەھەتتىنمۇ كۆتۈرەلمەيۋاتىدۇ بۇنى. شۇنىڭغا بۇ دېگىنىم، چەت ئەلدىكى ئۇيغۇر داۋاسى بۇ يىلتىز تارتىشقا باشلىدى. خىتاينىڭكى بۇ ئاددىي مۇنداق بىر تاكتىكىلار بىلەن بۇنى يوقىتىشنىڭكى ئېھتىمالى بەك تۆۋەن. ئەمما 2016، 2017دىن كېيىن كەڭ كۆلەمدە خىتايغا، بولۇپمۇ سوتسىيال مېدىيادا كەڭ كۆلەمدە خىتايغا بېسىم ئىشلىتىش، خىتاينى تەنقىد قىلىش، خىتاينى بۇ قىلمىشلىقلىرىنى پاش قىلىش دېگەن ئەھۋاللار بىراز پەسىيىپ قېلىشى مۇمكىن. ئەمما ئەبەق مەن دېگەندەك، داۋا خەلقئارا مەسىلىنىڭ بىرسىگە ئايلاندى. خەلقئارا مۇناسىۋەتلەر داۋام قىلىدىغان بولسا، بۇ مەسىلىمۇ داۋام قىلىدۇ. ئەگەردە ئامېرىكىدا ئۇ قانۇنلار چىقىپ قالسا، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ بۇ قانۇندىن سىرت ماگنىتسكىي دېگەن بىر قانۇن يەنە بار. بۇ قانۇن بىلەن بىرلىكتە غەرب دۆلەتلەردە ئەگەردە بۇمۇ قوبۇل قىلىنىپ قالغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا خىتاي ئۇيغۇر مەسىلىسىنى يوقىتىش تېخىمۇ قىيىن بولىدۇ. چۈنكى بىر قانۇن بار. ئۇ قانۇن ھەم ئۇيغۇر مەسىلىسىنى قوغدىيالايدۇ، ھەمدە خىتاينىڭ بېسىمىگە قارشى چىقالايدۇ. ھەمدە ئۇ 100% خىتاينى بىر تەرەپ قىلالمىسىمۇ، ئەمما خىتاينىڭ مۇشۇ خەلقئارادىكى ئوبرازىنى، ئىناۋىتىنى تۆكىدۇ، ئوبرازىنى بۇزىدۇ. ھەمدە خىتاينىڭ بۇنىڭدىن كېيىن خەلقئارادا ئىش قىلىش جەريانىدا ئىشلىرىنىڭمۇ قىيىن بولىدىغانلىقىنى ھازىردىن باشلاپلا دېيەلەيمىزكى، ھازىر شۇنداق بولۇۋاتىدۇ ئەمدى. خىتاينىڭ نۇرغۇن شىركەتلەرنى چەكلەۋاتىدۇ ۋە خىتاينىڭ شىركىتى بەزى دۆلەتلەر بىلەن تىجارەت قىلىپ قالغان تەقدىردە، بەزى دۆلەتلەر ئۇلارنىڭ پۇلىنى توڭدۇرۇش ۋە ئۇلارنىڭكى شىركەتلىرىگە جازا بېرىش ۋە ئامېرىكىنىڭ شىركەتلىرى ئۇلار بىلەن ھەمكارلىق قىلماسلىق دېگەندەك نېمىلەر بار، شەرتلەر بار. شۇنىڭغا بۇ خىتاي بۇ زۇلۇم سىياسىتىنى داۋاملىق قىلىدىغان بولسا، بۇ مەسىلىنى ھەل قىلالمايدۇ خىتاي. يەنى ھازىر بۇ ئۇرۇق-تۇغقانلىرىنى رېھىنگە ئېلىپ، چەت ئەلدىكىلەرنى مونوپولغا ئالىمەن دېگەن بۇ سىياسەتمۇ بىر ۋاقتىنچە بىر سىياسەت. ئۇزۇن داۋام قىلالمايدۇ دەپ ئويلايمەن. 17-يانۋار كۆزەتكۈچ تورى خىتاي نوپۇسىنىڭ 1 مىليارد 400 مىليوندىن ئېشىپ، دۇنيادىكى نوپۇسى ئەڭ كۆپ دۆلەتكە ئايلانغانلىقىنى ئېلان قىلدى. خىتاينىڭ ئەزەلدىن ئۇيغۇرلارنىڭ نوپۇسىنى ئاز كۆرسىتىدىغانلىقى ھەممىمىزگە مەلۇم. خىتاي خەلقىگە قارىتا پىلانلىق تۇغۇت يولغا قويۇلغان 38 يىلدىن بېرى نوپۇسنىڭ يەنىلا ئېشىش ھالىتىدە بولۇشى، ئۆلۈش نىسبىتىنىڭ تۆۋەنلىشىشى سەۋەب بولغان دېگەن تەقدىردىمۇ، بىزنىڭ نوپۇسىمىزنىڭ ئىزچىل تۆۋەن كۆرسىتىلىشى بىر سىياسىي ئىستراتېگىيەلىك پىلان سەۋەبلىك ئىكەنلىكى ئېنىق. ھازىرقىدەك مۇشۇنداق بىر ۋاقىتتا نوپۇسنى كۆپ كۆرسىتىش خىتاي ئۈچۈن قانداق پايدا ئېلىپ كېلىدۇ؟ بۇ سان دۇنياغا نىسبەتەن قانداق بىر سىگنالنى بېرىدۇ؟ خىتاينىڭكى نوپۇس سايلىمى، نېمە، ماۋۇ ھېسابلامىدا نۇرغۇن مەسىلىلەر بار. بىزنىڭكى نۇرغۇن ئۇيغۇرلارمۇ ئاشۇ نوپۇس سايلىغان بۇ پائالىيەتلەرگىمۇ قاتناشقاندۇ. بەزى مەسىلىلەر بار. شۇنىڭغا خىتاينىڭكى بەرگەن رەقەملىرىمۇ 100% ئىشەنگىلى بولمايدۇ. ئەمدى خىتاينىڭكى نوپۇسى مۇشۇ 1 مىليارد 300 مىليون دېگىلىگىمۇ خېلى يىل بولدى. شۇنىڭغا 1.4 مىليارد ئىنسانغا ئېرىشتى يادا نوپۇسقا ئېرىشتى دېيىشىمۇ جىق نېمە بىر مەسىلە ئەمەس دەپ مەن ئويلايمەن. ئەمما شەرقىي تۈركىستاننىڭ نوپۇسىدا بىر ئۆزگىرىش بار. 2009غىچە شەرقىي تۈركىستاننىڭكى خىتاي نوپۇسى 41% ۋە ئازراق يۈكسەكمۇ بولۇشى مۇمكىن. ئۇيغۇرلارنى 44% ۋە 45نى كۆرسىتىپ كەلگەن. قانچىلىك توغرا، ئۇنى ياخشى بىلمەيمىز ئەمدى. چۈنكى ئۆزىمىز بېرىپ سانىمىغاچقا. ئەمما 2012دىن كېيىن شەرقىي تۈركىستاندىكى خىتاي نوپۇسىنىڭ ئازالغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ خىتايلار. ھازىر مانا مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى خىتاي نوپۇسى ئومۇمىي نوپۇسنىڭ 37% دەپ كۆرسىتىۋاتىدۇ. بەزى خىتاي مۇتەخەسسىسلەر بۇنى 34% دەپمۇ كۆرسىتىۋاتىدۇ. ۋە شۇنداقلا ئۇيغۇرنىڭ نوپۇسى كۆپ كۆرۈنگەندەك بولۇۋاتىدۇ. ھازىر بۇ، ھازىرقى بۇ دەۋاتقان نوپۇس ساندۇر. يەنى ئىنساننىڭكى كىملىكى بىلەن، مەنىۋىيات بىلەن، چۈشەنچىسى بىلەن، ياشاش بىلەن، تۇرمۇشنىڭكى بۇ ئالاھىدىلىكى بىلەن مۇناسىۋەت يوق. يەنى سان بىلەن قاراۋاتىدۇ. يەنى ئۇيغۇرلارنىڭكى سانى كۆپەيتىپ كۆرسىتىشى بۇ ئۇيغۇرلارنىڭ ياخشى تۇرمۇشقا ئېرىشتى مەناسىغا كەلمەيدۇ. ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بىر ئازراق باي بولغان ئىنسانلار بار. ئەمما كۆپىنچىسى بۇنداق ئەمەس ئەمدى، بىلىمىز بۇنى. 21-ئەسىردە خىتاي دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچ بولغان تەقدىردىمۇ، ئۇيغۇرلارنىڭ كۆپى يەنە نامراتلىق بىر ھاياتتا ياشاۋاتىدۇ. ھەم سىياسىي جەھەتتە بېسىم بار، ھەمدە ئىقتىساد جەھەتتىمۇ بېسىم بار، ھەمدە دىنىي ئېتىقادتىن مۇشۇ مەدەنىيەت، كۈلتۈر، يەنى تۇرمۇشلاردىمۇ بۇ بېسىملەر بار. ۋە كىملىكنى ئۆزگەرتىش ئۈچۈن قولىدىن كەلگەننى قىلىۋاتىدۇ خىتايلار. ۋە بۇ ئۆزىنىڭكى كىملىكىنى يوقىتىپ قويغاندىن كېيىن ئەمدى ئىنسانلار ساپ ئاشۇنداق كىملىك ئىزدىنىدۇ ئەمدى. چۈنكى ئائىدىيەت، يەنى كىمگە ئائىت مەن؟ ئۆزىنىڭ كىملىكىنى يوقىتىپ قويغانلار ئەمدى تەبىئىي باشقۇرۇۋاتقان خىتاي كىملىكنى قوبۇل قىلىشقا مەجبۇر بولىدۇ. كى خىتاي مۇشۇنى قىلىۋاتىدۇ ھازىر. يەنى نوپۇس، ئۇيغۇر نوپۇسى كۆپ بولسىمۇ، ئەگەردە خىتاي كىملىكىنى قوبۇل قىلغان تەقدىردىمۇ، ئۇ ئۇيغۇر نوپۇسىنىڭكىمۇ بىر مەناسى بولمايدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ سان جەھەتتىن بۇنداق دەۋاتىمىز، ئەمما ئاۋۇ سۈپەت جەھەتتىنمۇ ئويلاش لازىم. ئەگەر ئۇيغۇر نوپۇسىنىڭكى 25%ى ئەگەردە سۈپەتلىك، مېنىڭ دېگىنىم، يەنى ئاڭ جەھەتتىن يۈكسەك، بىلىم جەھەتتىن بولغان، ئىجادىي قىلالايدىغان، تىجارەتتىن بولسۇن، مۇشۇ ئىلمىي جەھەتتىكى تەتقىقات بىلەن بىرلىكتە مۇشۇ لابوراتوار ئىشلەش جەريانىدىكى ئىجادلاردا بولسۇن، بۇلارنى قىلالىغان تەقدىردىمۇ، نوپۇسنىڭ سانى ئاز بولسىمۇ، يەنىلا خىتايغا تاقابىل قىلغىلى بولىدۇ. يەنە بىر ئۇيغۇر جەمئىيىتى ئىلىمغا ئىگە بولۇش لازىم. ھۈنەرگە ئىگە بولۇش لازىم. تېخنولوگىيەگە ئىگە بولۇش لازىم. مۇشۇلار بولىدىغان بولسا، ئۇيغۇرنىڭ سانى ئاز بولسىمۇ، خىتاينىڭ سانى كۆپ بولسىمۇ، يەنە بىر شەكىلدە يەنە ئۆزىنىڭكى مىللىي مەنپەئەتىنى قوغدالايدىغان ھالغا كېلەلەيدۇ. شۇنىڭغا بەزەن سان ناھايىتى مۇھىمدۇر، بەزەن سان ئۇنچىلىك مۇھىم بولمايدۇ. بەلكى بەزى ئۇيغۇر قېرىنداشلارمۇ مۇشۇ گەپكە قارشى چىقىشى مۇمكىن، ئەمما بىراز ئەقلىنى، ئەقىل-پاراسەتنى ئىشلەتكەن ۋاقتىدا بۇ ئاسانلا ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنىڭغا بۇ بىرسى خىتاي بىزگە توغرا سان بەرمەيدۇ. بىز ئۆزىمىزمۇ سانىيالمايمىز. شۇنىڭغا سان جەھەتتىن، نوپۇس جەھەتتىن بىز تالاش-تارتىش قىلساق، چەت ئەلدىكى دۆلەتلەرنى يادا بىزنى قوللاۋاتقان يادا ھېسداشلىق بىلدۈرۈۋاتقانلارغا بىراز بىر گۇمانلىقنى پەيدا قىلىپ قويىدۇ. چۈنكى بىز خىتاينىڭ رەقىمىدىن 10، 11 مىليون، 12 مىليوندىن باشلاۋاتىمىز. 30 مىليوندىن بەزىلىرى 50 مىليونغىچە چىقىرىۋاتىدۇ. ئەگەردە مىسالغا بىر مۇتەخەسسىس شەرقىي تۈركىستاننىڭكى زېمىنىدا 30 مىليون ئادەمنى باقالامدۇ ياكى 50 مىليون ئادەم باقالامدۇ دەپ ھېساب قىلغان تەقدىردە ھەممەنلا ئوتتۇرىغا چىقىدۇ بۇ. چۈنكى شەرقىي تۈركىستان زېمىنى چوڭ بولغان بىلەن بۇنىڭ ئۈچتە بىرى تاغ، ئۈچتە بىرى چۆل، قالغان ئۈچتە بىرىنىڭكى يېرىمى ھېلىقى تاشلىق يەرلەر. قالغان مۇشۇ تېرىقچىلىق قىلالايدىغان يەر ناھايىتى ئاز. ھەمدە سۇ مەنبەمۇ بەزى خىتاي رايونلاردىن كۆپ بولسىمۇ، ئەمما ئۇ تاغدىكى مۇز، ئۇلار بۇزۇلسا، ئېكولوگىيە بۇزۇلىدۇ ئەمدى. ئۇلارنى ھېساب قىلمىغان تەقدىردە، مەۋجۇت بولغان ئېقىپ كەلگەن سۇنىڭكى مىقدارىمۇ ئاز. يەنى ئۇنچىلىك جىق ئادەمنىمۇ باقالمايدۇ بۇ زېمىن. شۇنىڭغا خىتاي جىق كۆپلەپ بۇ يەرگە ئادەم ئەكېلەلمەيۋاتىدۇ شەرقىي تۈركىستانغا. بولمىسا شەرقىي تۈركىستانغا 100 مىليون خىتاينى يەرلەشتۈرۈش ئاسانتى بۇ زېمىنگە قارىتا. ئەمما ئاشۇنچىلىك ئادەمنى باقالمىغاچقا قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خەلقئاراغا توغرا مەلۇمات بېرىش، دەلىل بىلەن ھەقىقەتنى سۇنۇش بىلەن بىرلىكتە بىز ئۇلارنىڭ قوللىشىنى، ھېسداشچىلىقىنى ئالالايمىز. بولمىسا ئۇلارمۇ خاتا بىر ھېسابقا كېتىپ قېلىشى مۇمكىن. بۇ يەردە بىر مىسالنى بېرەي. مۇشۇ ئىراق سادامنى يىقىتىۋەتكەندىن كېيىن ئەمدى شىمال تەرەپتە كۈردلەر، ئەرەبلەر ۋە مۇشۇ تۈركمەنلەر ئۈچ تەرەپتىكى سان جەھەتتىن بۇلار كۆپ ئەمدى. ئەمدى بۇ رايوندا دېموكراتىك سايلام قىلىمىز دەپ قارار ئالغاندىن كېيىن، تۈركىيە بۇ رايوندىكى تۈركمەنلەرنىڭ سانى قانچە دەپ سورىغان ۋاقتىدا، 2 ۋە 2.5 مىليون دېدى. ۋاقتىدا كۈردلەرنىڭ نوپۇسىمۇ شۇ 5 مىليونغا بارمايدۇ. ئەرەبلەرنىڭ نوپۇسىمۇ شۇ 1-2 مىليونغا بىر بارمايدۇ، 1.8 مىليون. يەنى مۇنداق دېگەن چاغدا، دېموكراتىك بىر سايلام قىلسا، تۈركمەنلەر مەجلىستە خېلى جىق ئاۋاز ئالالايدۇ، ئورۇندۇق ئالالايدۇ ۋە شۇنداقلا ھاكىمىيەتنىغىمۇ كىرەلەيدۇ، تەسىر يەتكۈزىدۇ دەپ تۈركىيە ئاشۇنداق ئويلىغان. ئەمما سايلام باشلىغان ۋاقتىدا قارىسا، تۈركمەنلەرنىڭكى سانى 1 مىليونمۇ يوق. شۇنىڭ بىلەن بۇ خاتا بىر ھېساب بولغاندىن كېيىن سىياسەت، تۈركىيەنىڭ سىياسىتىمۇ خاتا بولۇپ كەتتى ئەمدى. شۇنىڭغا بۇ بىز توغرا، ھەقىقىي مەلۇماتلارنى دۇنياغا سۇنۇش لازىم. ھېسسىيات بىلەن قىلغان ئىشلار بېرىپ، ئاخىرى بېرىپ يەنە نەتىجىسىز قالىدۇ، بەرىبىر. ھەقىقەت بىلەن ئېلىپ بارغان ئىشلار بىر نەتىجە بولىدۇ. بۇنى ھەممىمىز بىلىمىز بۇنى. ئازراق ئىلىم بىلەن شۇغۇللانغان بىلىدۇ بۇنى. شۇنىڭغا بۇ ئۆزىمىز بېرىپ بۇ سانىمىغىچە، ھېساب قىلمىغىچە، ھازىرقى نوپۇسنى ئەمدى ئېنىق بولۇپ دېيەلمەيمىز. چۈنكى خىتاينىڭ بەرگەن رەقەمگىمۇ ئىشىنىپ كېتەلمەيمىز. بۇ بىراز نېمە مەسىلە بولۇپ قالدى. مۈجمەل بىر مەسىلە بولۇپ قالدى. قالايمىقان بىر مەسىلە بولۇپ قالدى. ئەمدى بۇ مۈجمەل ئەھۋالى خېلى بىر مەزگىلگىچە داۋام قىلىشى مۇمكىن. تاكى ئۆزىمىز ساناپ، ئۇنىڭكى راست رەقەمنى چىقارغاندا، ئۇ ۋاقتىدا تۈزۈلىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى بەزىلىرى سوراۋاتىدۇ، بۇ 34% دەپ كۆرسىتىۋاتىدۇ، 37 دەپ كۆرسىتىۋاتىدۇ، خىتاي بۇ يەردە بىر ئويۇن ئويناۋاتامدۇ دەپ. بۇنىڭمۇ ئېھتىمالى بار. يەنى چۈنكى چەت ئەلدىكى بۇ بېسىملارغا قارشى بەلكى خىتاينىڭ نوپۇسىنى ئاز كۆرسىتىشمۇ بىر تاكتىكا ئەمدى. ئەمما ئەبەي مەن دېگەندەك نوپۇسنى ھېساب سانالمىغاندىن كېيىن ئەمدى بۇنىڭغا بىر دېمەك بىراز قىيىن بولۇۋاتىدۇ. رەھمەت سىزگە، ئەركىن ئەكرەم ئەپەندى، قىممەتلىك ۋاقتىڭىزنى ئاجرىتىپ، پروگراممىمىزغا ئالاھىدە قاتنىشىپ، قىممەتلىك پىكىرلىرىڭىزنى تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىز بىلەن ئورتاقلاشقانلىقىڭىز ئۈچۈن سىزگە چىن كۆڭلىمىزدىن رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. رەھمەت سىزگە. مەنمۇ سىلەرگە رەھمەت ئېيتىمەن، ئېكرانغا چاقىرغىنىڭلار ئۈچۈن. كۆپ رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلەر، ئىستانسىمىز ئىستراتېگىيە ھەققىدە سورايدىغان سوئاللىرىڭلارغا ۋاقتىدا جاۋاب بېرىش ئۈچۈن مەخسۇس بىر ئېلخەت ئادرېسى تەسىس قىلدى. مۇتەخەسسىسلىرىمىزدىن سورايدىغان سوئاللىرىڭلار بولسا، ئېلخەت ساندۇقىمىزغا يېزىشىڭلارنى تەۋسىيە قىلىمىز. بىزنىڭ ئېلخەت ئادرېسىمىز strategiya.nimadaydi@gmail.com. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى سان پروگراممىمىزدا كۆرۈشكىچە خۇش ۋاقىت بولۇڭلار. خەير خوش.